اوكي تمليسكم الله يسمع كله تسفى قبر الله خدو الليكم سبعة حبة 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 لومون مقصلتاتي تمالز جمره مبل عسرع عمت زخري نايتهم بزي فتحن حقن أبيت مأسرتي تحيرهم زلو إرتراويان زيغاتات قدم يخونو دحيرو حجي بدحر حجي بزي فتحن حقن زحيرون زأسرون زيغاتات أبقوا مع ملكتنا ني فتحي خرخبو كم أون كم زيغاتات كبرات زيغاتات ناس لزغونو بزي عمت نقبرو زخرناتهم حجون كم تنايت مالي نزم مدب تسريعو بقد سأل قايش النامسة حدري جغانونا روم نخلهم زيغاتات نخذكروهم تزله اللو كونتاتو كنتاي كم زمسلن كتريوون كم اون اتوم نايقربا سدرا بيتات ناتاتومون درب حلافنت اللوم كم تدرب كأنزاز اللوم بتحدشنخ بهاجر درجة بتخالي شنخ كأ نايقربا سدرا بيتات قداي زخونو سلو زخونون أبزي مسانا بحبار كوينوم نزم عالت زخذكرون زلوم ملغتي كم محلالو فلنا أقايش نعدمنا نمسألنا تمالخ للتقايش نيرومنا سمعكم ما لهم تتحستهم لومون كل التقايش اللونا كل التقايش اللونا روبيل أسرات حونا أماني الأسرات غازيت إنيا بيّنة دبساي حوان سنايت دبساي سنة أباباويت كابتوم عبي أبوركتو بسنة أباب أم عوات نايت زحالة قال صعبي إجام زبركتت حافتنا سنايت تأثير زلا مالتيو حوا حزنا قريبنا لنا بقى تحيزمو مسيوم زلو جبا كبلنا خكافلنا يمصلو مو كلهم كا كم تلمود نسخم كبرات نساتهم كبراتي ناي مكببار بحل سلازلون أفلبهم إذنهم كفيتكم بعمبابا تقبلوهم الزخاخر أوكي بزناي سرح مغنيات قدام عدل روبيل أسرات كن هبوينا مغنياتو خالي سراح صعق سراح ونسلازلوهم نزعد مزخ بيرو بو خنجمرينا تنسخ بلنا زغبا ابزا معالتزي كابو سمعينا سو الله ندحر كونكي صابرا حفتنا الله دو بإنترنت هاي تعاملنا له دايركت خاطونا بالتوك بتليفون غيرا كتراخبنا صابرا الله دو صابرا الله دو صابرا الله I think صابرا اتوتن يا خوينا اوكي بغت تابروم الله ابروم كحز خيري الله بزر أبرم ريتا. اوكي روبيل ليها Yeah, this is me. Yeah, Robele. اوكي روبيل كبر حاو ويلكم انكو عاد حن مسخه انكو على حنت أنا حكم. أبتلومين نقبرو زخر مبل عسر عمت كلتا يشنغيو حدي بهاجر درجة كم كل ود هاجر كبراس زيغاتات كمون نتي مجزعتي ناي إثيوبيا نمسعار عبي إجامهم زبر كتب هاجر درجة ممزني
መዳርግትን ዘይብሉ ከቢድ ዋጋ ዝኸፈሉ እዮም በቲ ካልእ ሸነኽ ከዓ ከም ኩሎም ዜጋ ሰሙን ስድራ ቤታት ስለ ዘለዎም ንኽልቲኡ ፅምዶ ክንሪኦ ክንፍትን ኢና ማለት እየ እሞ ነዚ ዕድሜና ዝኽቢርካ ዘለካ ሓሳብ ከተካፍል ብምምፃእኻ ብሽመይን ብሽም ሕድሪ ጀጋኑ ናሩም እናመስጎንኩ ኩልኹም ኣብዚ ገዛ ዘለኹም ነዚ ክቡር ሓውና ሮቤል ኣስራት ናይ እንኳዕ ደሓን መፃኻ ዕምባባ ኩልኹም ክትህቡለይ ብትሕትና ሓትት ኣለኹም ተኾንኩም ዕምባባ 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 ሶ ቴንክ ዩ ብኽብሪ ተቐቢሎምካ ኣለዉ ዕምባባታት እውን ይህቡካ ኣለዉ እንኳዕ ደሓን መፃኻ ብሉካ ኣለዉ ኩሎም ንስኻ እውን ናይ እንኳዕ ፀናሕኩም መልእኽቲ መሓላልፈሎም ሞ ድሕሪኡ ትኺልና ናብቲ ናትካ መደብ ክንኣቱ ድሕሪኡ ሕቶታት ኣለውኒ ማለት እዩ ቴንክ ዩ ንእሽተይ ባክግራውንድ ናትካ ንገሮም حرة ቴንክ ዩ ኦኬ ናባኻ በል መድረኽ ቴንክ ዩ يغني لي جوش يغني لي بحفشة كلكم أبزيك روم لكم زعبكم زناسكم أبوتاتي ياتاتي لكم مزانك تلو تقولكم لا تزوركم لي علمه نلبات تقات أميتات كساكوين بابك كساكلو علمه جلزل لي أنا جرونا يكون مهناتو ما يكون حلافنتي 5 كيلو صراحة تخجبر زكال كالو نعاتهم من الموتى عب جام كتري بركتنا عمت مت خمزينا نذكرهم هاجراو جوباتنا وي هاجراو حلافنتنا مالتي أسكت ممناز خد نجري بزخونة سمي روبيل أسرات يبال الشيء حون أماي الأسرات مهاني عب أسرات ولا عليه جي عب هذا أمريكا عب بوصل مشاش يغمت علىه زي مثلا هترى زعلنا في الباك جراوند قلت لي جوش ولا حتى قلت بتاعي خيلي ያ እቲ ዘለካ ንስኻ ኣብዚ መበል 20 ዓመት ከተመሓላልፎ ትደሊ መልእኽቲ ብሕፅር ዝበለ ኣቐምጠልና እሞ ድሕሪኡ ናብ ሕቶታት ክንኣቱ ኢና ቴንክ ዩ ፅቡቅ يغني لي ኣብዚ መበል 20 ዓመት እዚ እቲ ክትብሎ ዝግባእካ ዋ ቴንክ ዩ اوكي تسجملن هو درو 10 عمت كوين يقرمي حكي ما تيسي ما تزولو نجر حدا فلي نجر كا يبلن معناته كل جزء خم نبلو نجر يدقاجنا مالتي حفشاو زبحال بزعبا معناته نازم سواجاتهم انتفاع ويمسور كنت خوين نخيترف نفسه كف اطراوي زبو حلافنت كسكم كم زلو تعي ملوقت تناتهم اسرت أنا زوج ساجاتهم واقع خفيلهم على واقع زخفوا واقع ما لك كمتم بتشوتهم كمتم حواتهم كمتم آياتهم كلها إذا هاجر عبد وان بستفلال إيوانات واقع خفيل لاندي ما قد سلطناتي نحتم من فلي نقرأ يكونن ساتهم كأ نتيجة الحرنات نزلت الديمقراطية يكون في سلام بعث شيخان دمتخان نسمع دمتخان من فري بريس محافشان زخفوا واقع حساب زخونه قطالي كنذكرهم اب نفسه كف على تاو نقبرو غزنا اب كم موتيفيشن كوينهم اب كساي كقبرنا حساباتهم كنوا هاد مستمدباتهم مستزنورهم راي كنرى بزي بقاطاني ملقتي محالف نقول زي بيترا يغني لي ثانك يو ድሕሪኡ ናብቲ ሕቶታት ኢና ክንኣቱ ከምቲ ዝበልኩኻ ክልተ እዩ ሓደ ሃገራዊ መልክዕ እዩ እሱ ንኩሉ ዜጋ ማዕረ ሓላፍነት እዩ ኢንክሉድ ንስኻትኩም ዜጋታት ስለ ዝኾንኩም ሶም ከዓ ዜጋታት ስለ ዝኾኑ በቲ ካልእ ሸነኽ ከዓ ካብኡ ናብኡ ከዓ ቅርበት ዘለዎ ቤተሰብ ካልእ ከቢድ እዩ ኩሉ ሰብ ኣፀቢቑ ይፈልጦ እዩ ሕጂ ኣብ ምንታይ ኩነታት ይርከቡ ትከታተልዎም ዘለኹም
زي تحدقتيو بتخالي شنخ ጥራይ ኣብኣቶም ዝተረፈ ይከውን ብዘይ ሓጢያቱ ተኻልእ ቤተሰቡን ተለኪሙ ስለ ዘለብኡ ንዕኡ ኸነቲ ስድራ ቤት ማዕርኽ እንደ እቲ ቻሌንጅ ጋጢምዎ ዘሎ እስኹም ብቐረባ ቤተሰብ ስለ ዝኾንኩም እቲ ፀገማት ኣፀቢኩም ስለ ትፈልጥዎ ነቲ ካልእ ሰብ ማዕርኽ እንደ ከቢድ ተሓልፍዎ ከም ዘለኹም ከተርእዩ ክትነግርዎም ንሳቶም ከዓ ሰሚዖም ኣብ ልቦም ከሕድርዎ እቲ ዝግበር ነገር ንኽገብሩ ሕጂ እስከ ብስድራ ቤታዊ መልክዕ ማዕርኽ እንደ ኢንፍሉወንስ ገይሩሎ እዚ ማዕርኽ እንደ ተፀጊሞም ኣብ ምንታይ ሽግርን መከራን ከይርከቡ ኣለዉ ገለ ክትብለና ማለት እዩ ቴንኪዩ ናባኻ ተቐዳመይቲ ገጽ ብስድራ ቤታዊ መልክዕ ክንሪኦ እሞ ድሕሪኡ መሊስና ናብታ ሃገራዊ ደረጃ ክንከይድ ማለት እየ ቴንኪዩ ናባኻ ኣይ ሆፕ ተረዲኻ ንኽትከውን ተስፋ ገብር I think ሒዘካ ኣለኹ ያ ከቢድ እዩ እንታይ መሲልካ እቲ ወዚር ይድልላ ኣድራዕ ስኢልካ ክሸለ ሳይድ ግበር ነገር ኣይኮነን ማለት እዞም ሰባት እዚኣቶም ንፁሃት ክንሶም 20 ዓመት መበላእታ ዝኾነ ይኹን ሕጋዊ መስርሕ ዝኾነ ይኹን ሕጋዊ ፍርዲ ኣብ ቤት ማእሰርቲ ይኸለዉ ስለዚ ንሕና ከም ህዝቢ ከም ሃገር ንሕራቕ ክሳብ ክንዱ ንሓመሎም ኣለና ኣብቲ ጥልቕ ኢሉ ቀረባ ሰቦም ወይ ስድራ ቤቶም ክሳብ ክንደይ ይሓመም ከም ዘሎ ንማንም ሰብ ክግምቶ ዘይክእል ነገር ኮይኑ ኣይስምዐልን እቲ ኣብቲ ፍላይ ካብቶም ስድራ ቤታቶም ዝወለዶ ምክንያቱ ከም ኩሉ ስድራ ቤት ከም ኩሉ ቤተሰብ እቶም ስድራ ቤት ነዚ ንኣማኑኤል ኣስራድ ወለዱሲ ክወልድዎ ከለዉ ክዕብዮ ከለዉ ብዙሕ ራእይ እናተረኣዮም እዮም ድዕብይዎ ነይሮም ክዓብየሎም ኣብዚ ብፃሕ ክበፅሐሎም ጭሓንጎ ክወለሎም ክፈርየሎም ነብሱ ኮይዱ እቲ ሃገር እውን ብዓብዪ እጃም ከበርክተሎም እዚ ኩሉ ነገር እዩ ተቐቢሉ ዘሎ ምስኡ እቲ ናቱ ሕልሚ ጥራይ ዘይኮነ ሕልሚ እቲ ስድራ ቤት ከይተረፈ ምስኡ ዝቕበር ስለዚ እሱ ከቢድ ይገብሮ ማለት እዩ እቲ ካልኣይ ገፃቱ ከዓ እቲ ምስሊ ሕጂ እኳ ኣምላኽ መስገን እቲ ሓቂ ዋላ እቲ ግዜ ተነውሐ ክቕበር እንተተደለየ ምስ ምንዋሕ ግዜ ሰብ እናፈለጦ እቲ ሰባት እናተገደሰሎም ማቴሲ ሓፈሻዊ ስእሊ ብዛዕባ እዞም ሰባት እዚኣቶም ሰባት እናተምሃረ ዝወለደ እናፈለጦምን እናተረድኦምን ትመፅእ ክኢሉ ኣብቲ መጀመርታ ዝግበር ዝነበረ ጎስጓሳት ነቶም ሚድያታት ዓፂኻ ብሓንቲ ሚድያ ብሓንቲ ሬድዮ ብሓንቲ ቴሌቪዥን ጌርካ ብዛዕባኦም ዝግበር ዝነበረ ዘመትታት ምናልባቶም ኣብ ኤርትራ ዝነበርና ዝያዳ ንፈልጦ ንኸውን ንገለ እውን ዕላኣት ዝወፃኹም ሽዑ ዕላትኩም ክህልወኩም ይኽእል ብዝኾነ ኣብ ልዕሊኦም ይኹን ኣብ ልዕሊ እቶም መሳእቶም ተኣሲሮም ዘሎ ዓበይቲ ሓለፍቲ ዝተገብረ ዘመተ ኩልና ንፈልጦ ኢና ስለዚ ኣብዚ ሰዓት እዚ ይጅምር ተቃንዛ ናይ ስድራ ቤትካ ምክንያቱ ውላድካ ስኢንካ ክትብቅዕ ውሉድካ ስኢንካ ዘዕበኻዮ ብዘይ ዝኾነ ይኹን ፍርዲ ብዘይ ዝኾነ ይኹን ቅልጣብ ትኾን በደል ተኣሲሩ እናሃለዉ ክብቅዕ ተወሳኺ እቲ ሕብረተሰብ በቲ ዝግበር ፕሮፓጋንዳ ሕሽኽሽኽ እናበለ ክሳኽ ክብረካን ክሳኽ በቲ ርድኢታቱ ክሳኽ ክገብርን ክትሪኦ ከለካ ተወሳኺ ቃንዛ እዩ ኣብ ክባሲ ኢንተርቪው ይርጋዓለም ፍሳሐ ኢንተርቪው ዝገበረቶ ይርአ ነይረ ምስ ኣብ ፋንስ ኔትወርክ ብዛዕባ እዞም ጋዜጠኛታት ብዙሕ ዝዛረብ ነይሮሞ ሕጂ ሓደ ካብቲ ማለት ኩሉ ሰብ ዝያዳ ንሳ ቅርበት ስለዝነበራ ገለ ካብቲ ሕፍንቲ ፀበልናቶም እውን ወሲዳ ስለዝነበር ዝያዳ ክትርድኦ ክኢላ ኢለ ዝሓስብ ግን እቲ ሜንሽን ዝገበረቶ ነገር ተዳሃሉ ዝገረመኒ እቲ ኣብ ልዕሊ ስድራ ቤታት ሽዑ ዝነበረ ፀቕጢ ወይ ገለመለ ተሰምዖምሲ ብቀረባ ተሰሚዓቶስ ዋላ ቀረባ ቤተሰብ ናይ በዓል ካብቶም ጋዜጠኛታት ዝመሳኦም ተኣሲሮም ዘለዉ ረኺቦም ዘዕለልዋ እውን ተካፍል ነይራ ሳይ ዝኸውን ደሎ ትብል ነይራ ንሳ ልክዕቲ ኣነ ክብሎ ዝሓሰብኩ እዩ ማለት እዩ እቲ ስድራ ቤት ክሳብ ክንደይ ፀቕጡ ከይኣኽሎሲ እቲ ሕብረተሰብ በቲ ዝነበረ ፕሮፓጋንዳ በቲ ዝነበረ ዘመተ ክሳብ ምንፃል ንመን ከም ዘማኽሩ ክሳብ ዝጠፍኦም ኮይኖም እቲ ስድራ ቤት ብልክዕ ከምኡ ወሪዱ ኣብ ልዕሊ ስድራ ቤት ናይቲ ክሳብ ዋላ እውን ማለት እዩ ንመን ከተማኽሮ ንመን ብዛዕባ ትሒታት ንላ ሄሎ ስምዓ ኣለኹም ያ ፅቡቕ መፂኻ ኣለኻ ሕጂ ፅቡቕ መፂኻ ኣለኻ
وا سمع الله صباح الله حراي حجيتا يقبل لي من البات تزربا خير وحالكم اب سدرا بيتا زوز صقطي بجكاتي حساب زعبو مچناقنسي ابت زنبر مجمرتا زنبر ابناتو تراي ذكر كل تدو بيتسب وسرو كال زنبر عن سلتا سلا زنبر تاع الحبرسب او اشتخا تستنفسول سب سكابت سنولو درجات بتصحني مالتي مسمن كنت ما خرلو تغدايكا زم سوازياتهم جيغان نكون السوم انت مسل تزاربو انت ناي في بريس واغاز خوفو نكون السوم نتو سيلومو زلو مسواتس ريكوغنايز كغبرو زخل حبرتسب مسانك قادر وصعقنا كمالتي وي كساب كسبلولون كردون زخل حبرتسب مسانك مالتي ስለዚህ በዚህ ጋጣሚ ኮም አይነት ነገራት ተሐሊፉ በሃይብ زي ምህላውን ወዓሉ خلق አንዛይ بقربات ريوم بقربا هذا هيم زنتل كاسب زي مهلاو توسع انزاي بعضي خاناتهم مخاد كاني تهاجر يتصدف كملو خمزلهم ساعه خاني توسخ قانزا خونه كمات حجي كم سدرا بيتاوي بيرسونال معخا زابيت كاس زخوني حدا قانزا بين خب غزا خب حلفو قانزالو تهاجر يون ناب منقد يماني خيد كم زيلهم سستغالكا ناتاتهم بكرا زوم تو نغيركم مخانو تسبلكا مجمركا زيادة خامس كخامس زب خامس هذا كان كاتقول زوم علتي سلزي درب كان زاي يا ثانك يو نابنت حدا كابتم بقربا نايزوم اما حيور زلو كبرات زيغاسات ناتنا حدا كابتم استأثروا حوخايو اجي قلتي خارتي تحالفوا زلهم كبيت سقاين مكران كساب كندي اباهم تصعونتات بكل شيء نخ يقبر ما اوش تعدي راي كيكون سي اب دغه وصي خاون كتستنفس زي ما قال الله اذا كنفلطو سلازغبانا مخنياتو اتي اوريدي ترديو اب غون نايتوم تاثيرهم زلو تطو زبل حبرتسب رؤس زخاليو حدش مصيوم ايفلطونيوم كمؤنا فلطو شلل دبلو زحلفو لو حجي تسقاي تخفل زلو مالتي مخنياتو حدا كابتي اگداسي اب دغه زي اب وشت زي كونس اب دغون مسيح مليسكا تصقاماي تشغارا يخون اسك معرخندي نعخا انفلونس جبركا اب محبراوي ካልኦት ህይወታት ናትካ ዝግበረልካ ምትዕናቃፋት እንታይ ምዃኑ ከም ኣብነት ምክንያቱ ኣብ ኩሎምቶም ቤተሰቦም ተኣሲሮም ዘለዉ ኤርትራውያን ደቅ ኣሕዋቶም ኣብኡ ተኣሲሮም እንደገና ኣብ ዝወፃእ እውን ካብኡ ዘይሓይሽ ካልእ ፀገማት ስለ ዘጓንፍ ከም ተመክሮ ገለ ክትብለና ምክንያቱ ናይ ኩሎም እስራት ከምኡ ምዃኑ ንፈልጥ ኢና ንኣብነት ከዓ ካብ መፃኹም ኣብዚ ካርት ካፈልኩም እቲ ዘለኹም ሽግር ክትነግሩና ጽቡቕ ስለ ዝኾነ ሞ ክንፈልጦ ከዓ ንሕና ቴንክ ዩ አይ ቲንክ ኣነ ጽቡቕ ትሕተ ኣመስለኒ እስከ ንገረና ገለ ኣብነታት ትዝግበሩ ተጽዕኖታት ከመይ እዩ ምንጻል ካልኦ ዝኣመሰሉ ፀቕጥታት ኣለዉ ንሕር ኮይኖም እቲ ንስኹም ጥራይ ጼርኩም ኣብ ክንዲ ትኸዱ እቲ ሕብረተሰብ እውን ክርድኦ ስለ ዝግባእ ካብ ሕጂ ንንዮን ብርድኢት ክኸውን ስለ ዝግብኦ ኩሉ ነገር ንመረዳእታ ዝኣክል ክትህበኒ ጽቡቕ ነይሩ ቴንክ ዩ ጽቡቕ ኣለኻ ኢንፋክት እቲ ጽልዋ ወይ እቲ ተጽዕኖኮ ማትከም ዝቀዲመ ዝበልኮ እቲ ሕብረተሰብ ኣብዚ ሕጂ 20 ዓመት ኢና ንዛረብ ዘለና ኣብዚ 20 ዓመት ብዙሕ ነገር ተለዋዊጡ እቲ ሽግር ናይ ኤርትራውን ካብ ስድራ ቤት ሓሊፉ ናይቲ ሃገር እንዲ ኮይኑ ምክንያቱ ኣብቲ መጀመርታ ሳቶም ዝተኣሰሩሉ እቲ እስር ቤት እቲ ሽግር ትገለመለ ኣብ ነፍሱ ኣብ ፉልያት ወይ ኣብ ዝተፈለየ ስድራ ቤታት ኮይኑ ይስምዑ ነው ተዝቢ እንተኾነ ግን ብኣግኡ ስለ ዘይተፈወሰ እንሆ ግን ገና ስለ ዝቐፅል ስለ ዘሎ እቲ ሽግር ናይቲ ኤርትራ ወይ ሽግር ናይ ማንም ስድራ ቤታት እናኾነ መፂ እቲ ሳቶም መጀመርታ ተሸግሮ ሽግር ማለት እዩ ተርቢሃላ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ኣካይዳሲ ነፍሲ ወከፍ ስድራ ቤት ገዛ ናብ ሰብ ወከፍ ስድራ ቤት ኤርትራዊ ስድራ ቤት ሓኪሑም ሰኣተወ እቲ ህዝቢ ዝያዳ ክነቅሕን ኣረኣዩ ክቅይር ስለ ዝገበሮ ስለዚ እቲ ዳርጋ እቲ ማጆሪቲ ህዝብሲ
مساخات لزلو كم زخما خولا حواتا اسرويت هالو بخال وغن ونسو تسرعات زمصو نجر زفوترو نجر كاب تشجيوس لزلو تشجير يردوي سلازي اتي كم زول خاتي ورقاوي وي دايركتلي بقطن عفاد تشنوس كاب زي مهاب تقطيبو مالتي تبرتسب كم تنا مجمرتا سايكون خمس قديم تصنحو مجمرتا تنقحات اي نبرن تزبي خالد بسل نيرو بزعبات اسرو بيتناتاتهم قال زمته تجرلهم سنزبره اب ساعات نجر كايكني أنا من حق حاج بعلمن سؤال أنت نوركو قبل على السدرة بيتنا زنبرة تغطير داني وقبل على السدرة أبو عدي تسمي ممزخود وزن ورو خمس ورقة شغل لهم السبات كزار وزن كل شجرون يرو بس جزء من واحد شجر كل سدرة بيت كوينو شجر إيرترا ممرق شجر جيمير بستفر عليه من قرتاتو نتهم نتسرعات كأب زيادة خفوت أصل الزخالو تزبي نخفوت أصل عدل فزر جبرة بزحلف أسرع عمل تسعنوتات ناقنسه ماتي مسكمو مالتي ابزي دغبز لكل غيزي ون بقطه خمس متيلو بزعبا تنصلو يكون قال ملبسن كي حو خاصو مخانو وي تسبع اسو مخانو زغبرلك اكارين بالحقي ግን እንታዩ ሓፈሻዊ እዚ ብዛዕባ ቀጥታዊ ጽልዋይ ነግረካ ዘለኹ ኢንዳይሬክትሊ ግን ጸልወካ ኢናታቶም ምሳር ኣብ ዝተፈላለዩ እዋን ትግምግሞ ከለኻ ህይወትካ بناتهم بكراز تنات كاستالس تريو نعمت بولكي حجي أمانيل تزهلوس كم زي مجبر اللي زلول أوجا أقط أميتك بزح علو أمانيل تزهلوس كم زكام حجزني أبتي معتاون ناي هيوتي أبصر حي يكون أبصمتي أبزخون يكون معتاوي من أبروسي ناتو بكرات يردني معلم علي قد صدر بيتات كأس زين هلا وزقولوا لنا جرك أي ردوي مالتي حفشاوي تهاجر جن تسلواتاتو تزغبل كتصعنو جن كأساتهم كمهم زعموسلون بزح كفرين زحرا ازنبورهم هاجر كقلسون هاجر كمرح زخولو زنبورو بقعز زنبورهم سبات مخادهم جن تكوين كاز اللي خان خرج يقبل كان حبرة السبع كانت حبرة سب كونكاس لزلخا سخاطر على كونكاس ملا تهاجر كونو زي نبرنا كونو كوينا دلنا unfortunately كونتي أقاتل مزلو نعوم سرعة خاجن زيادة تغطي قبل الكوي زيادة نخذ كروي يغسل كمان عملت على ما يلتحفت نيرهم صحفنا يترى بدء تداخي مخطر يخلقها صحفاتنا يترى وديقو خطر يخلقها ويقال من أبسفر على إيوانات قال من نعاتهم ذكرتها ويكاني على ما يلتزلون يرسي زحرة أزنا ورمت صحفنا يترى نايم عباي زحنا قرمن سوءات زخفولو قال سبات ساب زخونو معاتهم كل مخذكر يكون أبعاتهم كتستقدم هلا كتسماسل يجبر كامبر كوا حليفو جن تي والقوي تلقطات بمحبرة عالم يكون بحافش خبط حبرة سب يجمع والقوي سبات جن تجبر الكائن انت فوقهم زخلك تصنعه مساعتهم بستأثر من جدي كت حاسبهم كذكرهم كل خارج النقطة اللي يكونوا على دي حافش هاوس تي تقلطات زنبرتي نقول عبا يكون ولا قال ما نقول درحان بزخونه خبط حبرة سب ما تزخ النجر وي تتصعنوسي ابت مجمرت هذا على نيرنبر جيزنا انا وحاخير كله تسبونا تردوس لازم تت نقحتنا للبس لازم تتسب زعباتهم صوم تاثيرهم جلو جغانن زياده افلطون عابي خمت سلجمره مور كمان حجيك غرمكا يخبرك تسب حوات زياتهم ابو بيتسب زياتهم يجي حافش مالتي thank you روبيل كبرحاو كابو نابو كل جزء ولادي تصبينا نفلت عينا كلنا ترجمنا يد زي فلت إيرتراوي الليلين بلن بتامور قربت مسدق زلوا سقاياتنا يدق ازيو كبيت زقنا ندسي حقوسن سقاين معريم كل جزء اب كما يكونات كون ركبوا ولدخه انتاي كيبلو نسهم كي مسهم افكم مليهم كتزاراروا تخلو دو كما يمثل اسكن غرنا هو سمو خمس بالكاي وابوتا ولداتي خا تردي هنلو تعطي هو ترديك حيزك الله تناي ولادي نجر لي
كبيديو بعيناتهم كتير خد خبط عم خبط يوسخ معناته هم قديم زبالكوتهم كموانم ولادي وانم ولودو خاب حقفو كفل زدل ولادي لن خاب حقفو تفديو لغن زاك عمتات كتقفو اخسنو كل خا زياده يجددو وي يزايدو نتي حسن سدرا بيتي ጉዳይ ጥዕና ተኾነ ድሓንዮም እግዚአብሔር ይመስገን ስራሕ ጅብ ጽባእ ኣለሁ ኣብቲ ገዛ ኣብቲ ዓዲ ካብ ዝወፅ ነው እዋን ኮይኑ ኣብ ዝተፈላለዩ እዋን ውላድ ምስሊ ዝኾነ ይዝክርዎ ጥራይ ኮነ ብዙሕ ከም ድሓስቡ ክርኢ ይኽእል እቲ ነገር ግን እንታይ እዩ እሳቶም ዕድመ ዘለዎ 10 ዓመት ኣብ ውሽጦም ከሰላስሉ ዝኽእሉ ነገራት ይርድአና ስለ ዝኾነ ኣብ ውሽጦም ሓስቦም ዝጭነቕዎ ነገር ሕጂ ብዝተኻእለ መጠን እቶም ዝተረፍና ውሉድ ንዓዓቶም ክነፀናነ ንዓዓቶም ብዝተኻእለ መጠን እቲ ልቦም ክስርሰሉ ልቦም ክፀናንዐሉ ዝኽእል ነገር ኣብ ምግባር ንሰርሕ መዓልታዊ ማለት እዩ ንዓዓቶም ብዝተኻእለ መጠን ክሕጎስሉ ዝኽእሉ ነገር ነጋዲ እተቲ ንዓና ክርኢና ዘይክእሉ ኢነው ወለድና ክሳዮም ትፈልጦም ወለዲ ኤርትራ ብጣዕሚ ፅኑዓት እዮም ኩሉ ብውሽጦም ገይሮም ስለ ዝኸዱ ኩሉ ክሳይ ንዓዓቶም ንሳቶም ከዓ ተመሊሶም ከዓ ነቲ ውሉዳ ነቶም ዝተሪፎም ዘለዉ ውሉዳቶም ጨና መታን ክኾንዎም ተጨኒቕና ከይርኢና ከዓ ሓልዮ ስለ ዘለዎም ክሪኢኻ እውን ስለዘይደልዩ እምበር ኣብ ውሽጦም ዘሳቀዮም ነገር ከም ዝኸዱ ከም ዘሎ ኩሉ ግዜ ዝፍሉጥ ነገር እዩ ተወሳኺ ግን እንታይ ኣሎ ንሳቶም እቲ ካልእ ማለት እቲ መዛንኦም ንበዓል ኣማኒኤል ምስእቶም ዝነበሩ በዓል ኣማኒኤል ድዕብዎም ዝነበሩ ሰባት ከም ሰብ ዝኣልዮም ዝነበሩ ክሳብ ኮይኖም ክርእይዎም ከለዉ ገለመለ ሕጂ ኣዊታት እዩ ዘሎ እቲ ምሳሌ ማለት ሓደ ውለድካ ክምርኣው ትርእዮሞ ወደይ ሲኒዮር ዘሎ ስሙ ወለደለይ ሓደ ቆልዓ እኳ ዘይገደፈለይ ሓደ ቆልዓ ገለ ይብሉ እዮም ውላድ ዘይምህላው ድኾነ ሓደ ቆልዓ ገዲፍ ተተኾንሲ ገለመለ ክብሉ ብዙሕ ግዜ ይሰምዖም ሓፈሻዊ እቲ ሳቶም ዝሓልፎ ዘሎ ሕልፊት ማለት እዩ ካብኡ ሓሊፉ ግን ፅኑዓት እዮም ሕጂ ግን ከም ዝበልካ ምናልባት ምድጋም ከይከውን እቲ ሕብረተሰብ ንቕሓቱ ስለዝወሰኸ ብኡ ከዓ ሰብ ስለዝተረድአሎም እቲ ክስታዮም ከዓ ደስ ይብሎም ኣብ ደገ ወፂኦም ዝተፈላለዩ ኣክሰሳት ምስ ረኸቡ ማለት ንስኢ በዓል ኣማኒኤል ኣብ ኤርትራ ኮንካ ክትሪኦምን ምስ ወፃእካ ክትሪኦም በበይኖም ድዮም ኣብ ኤርትራ ኣይኮነም ድሃዮም ክሰምዕሲ ብዛዕባኦም ዝዛረብ ሰብ እውን የለን ኩልና ከም ንፈልጦ ማለት እዩ ወላቶም ሳቶም ናታቶም ዝወርዕቶም ዝነበሩ ዝተፈላለዩ እዋናት ናቶም ኮሌጅስ ገለ ዝነበሩ ሰባት ብዛዕባኦም ክዛረቡ ይክእሉ እዮም ምክንያቱ ዘሎ ኩነታት ክዛረበካ ስለዘይክእል ማለት እዩ ኣብ ደገ ወፂኻ ግን ብዛዕባኦም ዝራብ ጥራይ ዘይኮንስ ዓለም ሙሉእ ኣብ ዝተፈላለዩ እዋናት ክሽልሞም ዝተፈላለዩ እዋናት ክሳብ ክገብርዎም ሴሌብሬት ክገብርዎም ከብልዎም ምስ ረኣየ ከዓ ዝያዳ ንዖም ፅናዕ ኮኖም ማለት እዩ ሕጂ ንኣማኒኤል ሲ ኣብ ዝተፈላለዩ እዋናት ኣብ ዝሓለፈ 6-7 ዓመት ጥራይ ብዙሕ ዓይነት ሽልማታት ወሲዱ ብዓለም ለኻዊ መጠን በሎ ሃገራዊ ስምዓሉ ሕጂ ኣካልቲ ክሳይ ማለት ስምዓም ስሩፍታ ክሳይ ይገብረሎም ውላድና ሲ ንኾንቱ ከም ዘይጠፈ የብሎም ስለ ዝኾነ ከዓ በቲ ሓደ ወገን ከዓ ክሳይ ይገብሩ ማለት እዩ ማለት ሲ ከም ዝበልካ ወላዲት ከቢድ እንዲ ጭክን ከላኻ ወላዲትካ ትፅካንያ ሕጂ ኢንሻአሎ እቲ ክሳያት ኣቦቱ ከሎ እቲ ሓዘን ትገለመለት ምስማዕ ከሎ ሓደ ግዜ ግን እንተስ ንዘምሶም ከፀናንዑ ብዓብዩ እውን እቲ ኩነታት ሙሉእ ኤርትራ ፀሊይዎ ስለ ዘሎ ብውኢታት ከዓ ክሳይ ይገብሩ ማለት እዩ ናትናስ ማለት ኣብ ነፍሲ ካባኻ ዝኸፍእ ኣብ ንሳቶም ዘለዎ ዝኸፍእ ምናልባት ዲሕክሉ ይኽእል እንዲ ግን ኩላ ግዜ ንክፀናና ካባኻ ዝኸፍእ ነገር እንድኻ ትዝክር ከም ሰብ ንሳቶም ከዓ እቲ ናታቶም ዓለም ሙሉእ ከምዚ ገላ ሰረቤት ገብሮም ኩላት ህዝቢ 20 ዓመት ሙሉእ ከይርስዕ ብዛዕባኦም ክዛረብን ከምብግሶምን ጅግንነቶም ከዘንቱን ክርእይዎ ከለዎ ከዓ ዝያዳ ንዖም ክሳይ ሓዘን ይስምዖም ማለት እዩ ከምዚ ይመስል ሓፈሻዊ ስምዒታት ናይ ስድራ ቤት ኣለኻ ረጆሽ ይዕታ ኣባይ ዲ ሓቂ ድምፂ ይሰምዐና ኣለኹ ኦኬ ኣለኹ ንኸይድ ወ ኣውዲዓትካ ፀኒሓ ንኸይድ
أو ودي أعطيني هاي مخصم يا عصنا درجة حجيخا أوكي نو نو حتى تسمع صنيحكا حجيا اوكي يا مو سمعكم تكون قتل تي زبولكو تي سيوتي بقى تي خلي بها نقول مستمعي هذا يزدرا بيستحاز نعرفين تحطه شاتهم كم كل ولادي سمو عم ترى يكون قاني سما شلون خونيهم امزي الولكو كري خاص زي ديو مشتم فلز غبرو مالتي بتحاله وغن كاني تمطفااتهم تناتهم مطفا تناتهم سوار كاب تسويرهم بوجرم ስለዚህ ተረፉ ስለዚህ ኮሩን ኣብ ዝተፈላለዩ እዋናት ዝተፈላለዩ ዓይነት ዝተፈላለዩ ሽልማታትን ስለዚህ ወቁዑን ገና ዓለሙን ብኦም ተሓትትን ክሳት ትገብር ስለዘላ ሕጂ ኣብ ዝተፈላለዩ እዋን ማንኤል ሕጂ ኣብ በቲ ቅድሚ ሕጂ ዝተፈላለዩ እዋን ዝተሸለሙ ናይ ኢንተርናሽናል ናይ ጸሓፍቲ ሽልማታት ብኡ ዝተፈላለዩ ጽሑፋት ይድመጹም ዓመታዊ ንዓቶም ክሳይ ዝገብር ገለ ቡይታት ሕጂ ክሳይ ይገብሮ ስድራ ቲ ናይ ማንኤል ነገር ሲ ካብ ሃገር ሓሊፉስ ዓለም ለኻዊ ነገር ስለዝሓዘ ወይ ዓለም ሙሉ ስለዝፈለጦ ስለዘኽብሮን ዘሎን ሲ ንዓም ከዓ ዝያዳ ትማቴሲ ብዙሕ ሰብ ይጠፋ ኣሎ እንዶ ብዙሕ ሰብ ኸይድ ኣሎ እንዶ ናቶም ግዳ ከምዚ እኳ ሰብ ፈሊጥሎም ገለ መለ ኢሎም ከዓ ንገዛእ ነብሶም ንኽፃናንዑ ዓዲ ረኺቦም ኣሎ ማለት እዩ يا ثانك يو صبوق نتبيو شحوكا ناي قربا سدرابيت بمخانا نتبو اب قربا سدرابيت زمص قدات انتخوناسي بهاجر درجة زلنايو صقما صبيقنا سلنفلطو زي انكوا تنغيرلهم كيتقالحلهم كيتزربلهم ኣብ ብዙሕ ፀገማ ዝወደቁ ዜጋታት ኣለዉ ኢልካ ከተቐምጦ ምፍታን ንባዕሉ ሓደ ካብቲ ብሉፅ ዝኾነ መርኣያ ዘለኩም ኣኽብሮት ኣብ ልዕሊ ትኻልእ ናትኩም ፀገም ጥራይ ዘይኮነ ብሃገር ደረጃ ዘሎ ፀገም እትሪኡን እተማዕድውን እትፍታሕ እውን ብሃገር ደረጃ ክመፅእ ትሓስቡን ብምዃንኩም ሓደ ካብቲ ዝበለፀ ባህሊ እዚ ናይ ብሓቂ ከዓ ብሽንኩሎም ኣብዚ ገዛ ዘለዉ كمسجنك يفوتو سويها أخوون دلوا مالتيو نقول زيجا معره فتح ركب محساب مالتيو مها وتم قداي زخونو سدرابيتات كم زخ حاسبون أي بحكي زحبني صبق بحلي كتعقبوا زلكمي أجهم قومي خيس أبى يرهوني حدا معلت خارهوالله ኣብዚ ውላድ እንተለዎም በዓልቲ ቤት እንተላቶም ኣደን ኣቦኑን ከም ኩሉ ሰብ ስለ ዘለዎም ክፈልጦ ኣለዎ እቲ ሰብ ኣብ ክንዲ በይንኻ ትሽከሞ እቲ ሕብረተሰብ ክፈልጦ ኣለዎ ምክንያቱ ሰብካ መሃብ ንባዕሉ ከምቲ ዝበልካዮ ማዕረ ቃንዛ ስለ ዝመፅእ ማለት እዩ ማዕረ ተገዳስነት ስለ ዝመፅእ ማዕረ ፃዕሪ ስለ ዝመፅእ ሎሚ ነዚ ከተካፍለና መምፃኻ نحوها ويحفتها تراي وكيل كادي كونكاس نبمول أمتهم أب كم زوج أجمعات ودي قم زلوا زيجاتات ناي كم أبنت تراي نمتص لزلنا إمه thank you so تناي سدرابيت أجمزي مثل كلهم سمعكم اللهم كاب كبر حونا ربع الأسرات حو نجازت إني ماني الأسراتيو ما thank you نابلكو نابتخال أي مدب كنكيد نسخم تزبالكو أيو ناي حانت سدرابيت أيكونون نملع حبرتسب نملع حزبي نملع هاجر يتناتهم علامة نيرو إذا كان زازخا كله هاجراوي مالتيو نقول له ده هاجر مع رئيس بصحو مالتيو وا سلمن تايم حجي قدا يكونم سدرابيتات ناتو نسدرابيت زحتتو ولا ودي نولقوم زحتتو نجر الله دي تزحتتو نهاجر ده يكون النيرو هاجر نهاجر انتاي سلزبولو تاي سلزبولي نابز كل صقم وديقوم دلو كل سب يفلطو يغن كندغاغمو سلازغبانا حتوم حتو ولقاوي ወይ ካ ስድራ ቤታው ደይኮነ حتى هاجرن ህዝብን ከም ዝነበረ ሩዱ ስለዝኾነ
نعوها وس كتب لنا أبوها قال له كتب له زقبع كان قرات كتب نعها كتب الكاي ثانك يو يغني له جوش يا خمس زبل كايو ساتهم توشيدهم وزلوا واقع تخفلهم وزلوا واقع واقع مسترابيتهم واقع نفسيت رايكونا حافشاوي تي بسناي كاب سناي تبوغو سوناي سناي دليت وي سناي نايمر اي بهاجي ابتي هاجري نيروت قاده والحنتي على علامه ينبرون حجي تمليسه انا دحريت كوين خريو كل خنتات ناي تعدي مش شعوز نبرو ኤርትራ ማሓፈሻ ድሕሪ ናፅነት ንሳቶም ክትመሳሮም ዝነበርና ይውሕድ እዋናትን ኤርትራ ብድሕሪ ኮይናቱ ዘላን ሰማይን ምድርን ንዓይ ምናልባት ብዕድመ እኳ ዋላ ንእስ ተነበርኩ እቲ ጋዜጣታቶም እቲ ፅሑፋቶም ኣብ ዝተፈላለዩ እዋናት ተሰኒዱ ስለ ዘሎ ንዓይ እውን ብቀረባ ስለዝሪኦ ስለዘብሎ ስለዝሪአን ኣብ ኢንተርኔታት ከምብቡ ዓደል ረኺበ ድሕሪ ተመሊሰ ክሪኦ ከለኹ እቲ ድሌታት እቲ ሃቐናናታቶም اتناتهم زنبرة سناي دليت قبل على هاجرهم زلهم فقري قبل على هاجرهم زلهم ناي نوحت أمتن رأن كأبت صحفاتهم كتنبوا تخيل مالتي اختريق تخيل كلا إك أنت هم سيلك حدا نقل زبر هذي ترى هذي خويني زون سوا جاتهم بزح جيزة كتقصون كلو نابات متنقل جانات مالتي أبزي صحفات كم زيلهم تصحفون يروم كم يزبها حفشة وكم زيلهم تصحفون يروم بزعباتي من كم زي تهزبي أبس درجة زحت صحفات ساعتهم تعيد صحفوز نبورو قد خوي بسمو عصب أبس فلالي وانا قل حفشة وانتهي إخات غازيتات الحرام بيبكا ميديا خوينهم دمت هزبتات يوم زوجون يرماو سبات مررهم دسم علو أبس فلالي إوانات مستي منقستي بزعبات نايتي منقسي بوليسي بزعبات نايتي منقسي أبسفلالي تصلاتات أبسفلالي سيكتورز نايتي منقسي زلو كورابشن يخون دقات المقسات نعويتات سبات بسرر لهم مسرت دمسس بيهم دخون نيرهم حجي تايزر دقيقة كساب كندي دليتن عمقات نايتي سب حسابات ناي مبلات تسمعوا ناي مزراب مسلات كم زلوا نعوها إكسرسايز كجبرو كم زلوا نتزبتي ساب كندو كلام بدون كبلوني فتن يرم أو شعوز واتس نبرة نالبات حجي يدنش وقع ساب كندو أودي وتسب كزارب زخيل عقل يروه ساب كم أودي تزبتي كنا مزراب مسلات يروه ساب تبدي قبلك أوز واتس نبرة حفات كتنزل قلق أوز واتس نبرة مرتات نهيز بخسن مع خلق أنا تقصاجله أجي إذا متواجداتهم كأكمل مدرس كان عاتهم ولا تاريخها كمان مزحتهم نتجازيت تراجي كونه استفلا لي خلق عن سرح زنبورهم بولك أو سرحتهم كان عايز سرح زنبور سواكن كم مزانو كم ناقشتو كم كستاي مسعرختهم كان عن لايف زنبورهم سبت نيرهم توسع خاني تحبرت السبسي استفلا لي ما أزنات نخجلجلوه ثلاث بعد ثلاث أربعة مع الدربات حالاتنا تسكيهم زغلوا زنبور سواكن أقولوا كوينهم أبتناي ورارات أبتناي كناتات ناي دوبرجت تساتيفهم أب جنبارات نيرهم كأوت يوم مليسهم أبتي بيت صحفتات نيرهم ببت سرحوا له ببت استمهاروا بدرخ بتوت يوم داد إني سرحوا بتو كوينهم أبتي سبورت عالم بركات كمثلت أنت كوينهم سرحوا سبات نيرهم كم كسان يوم نتي حبرة السبس بستخل عليهم من قد تاتو أبستفر عليه خرناعات نايتي حبرة السب كقولون حلافنا توصيلهم كمرحوون كقول سون يمز بدو بنيرهم مناتو تاني يروح يجي كم أبن كم تلك نايمان إلسي كلها جزء حاسبون زريان زنجر النجار نيرو نسخة طعم بس فقرة هذه تحيز خيز نجار النجاري مناتو أبستفر عليه صحفاته كسب كندي نايتي هاجر واقع صحف له نجارات أبستفر عليه أوانات صحفون كستنون في التنير ولا سدرا بيت أو من قد خاني كم ذكر تاريخ يعني واحد صحفاته مسجانا بزبل برعشم يجي في النيرو مسجانا بزبل برعشم نبع على ترجم نيروي هذا مسجانا بالفوتة حفتنا أنا حفتين حفتو مالتي نيرة نشنا تاخذوا كلهم كم توصل كم مسجانا نسوات وي مسجانا نتم جعان مثل هذا حلفت معهم كم ذكرتان كم كلنا نجري قميت وانير تا ناي برعشم ترى دي خاني سلازي
انت حافشاو انت كتحزك هذا لانه قد مسيرك وكتحزكم دلي مسيركم اذا سواجاتهم እቲ ገጢሞም ዘሎ ሽግር ኩላትና ምዃኑ ኣውኢኻ ትድምድሞ ምክንያቱ እቲ ናቶም ሃቐና እቲ ናቶም ነቲ ዕላሞም እቲ ዝደፍኦም ዝነበረ ሓይሊ ክገርመካ ኣብ ዝተፈላለዩ እዋናት ንዛረበሉ ኢና እተን ጋዜጣታት ነብሶም ከመሓድሩለን ወይ ስድራ ቤቶም ከመሓድሩለን ዝኽእል ኣታዊ ከማና ይነበረን ካብ ናይ ሻሂ ካብ ናይ ገለ መለ ሓልፋ ዝነበረ ክሳይ ተወሳኺ እውን ሓደ ግዜ ንፅሑፋት ዝኸውን ንገለ ዝኸውን ተለቃቂሖም ተቢሎም ካብ ስድራ ቤት ወሲዶም ካብ ዕረቶም ወሲዶም ክሳብ ዝሓልፍሉ እዋን ነይሩ ሓገዛት ኣይነበሮምን ካብ ዝኾነ ይኹን ክሳብ እሳቶም ግን ዕላማ ኣብ ርእሶም ዘቐምጥዎ ስእሊ ናይ ህዝቢ ኤርትራ ነይሩ ወይ ናይ ተወለዶት ነይሩ ኩላ ግዜ ዝደጋግሞ ዝነበረ እዚ ሃገር እዚ ክንደይ ተኸፊልዎ ዝመፀ ሃገር እዩ ኣቦታትና ኣያታትና ከፊሎም እዮም ፐርሰናሊ ዝኸፈሉ ሰባት ኣለዉ ኣብ ቤተሰብ ኩሉ ክድኸፈሉ ሰባት ኣለዉ ከም ኣብቲ ናትና ስድራ ቤት ጀሚርካ ማለት ሕጂ ይረኣዩ ነይሮም እቲ ኣማኑኤል መፂኻ ናቶም ዕሩኽቱ ማለት እዩ እቲ ሕብረተሰብ ክንደቲ ዝተኸፍለሉ ዋጋ ብመንፅርቲ ዝተኸፍለሉ ዋጋ ክነብር እቲ ኣብ ዝተፈላለዩ እዋናት ኣብ ዝተፈላለዩ ብመግዛእቲ ይኹን ብገለመለ ተነፊግዎ ፀንሐ ናይ ሓሳብካ ምግላፅ ናይ ርእይቶካ ምግላፅ መሰላት ክምለሰሉ ተመሊስሉ ክዛረብን ከስተንፍስን ናታ በዓሉ ዘምፃ ኣያታቱ ዘምፅሉ ሃገር ዝብል ሃቐና ሓይሊ ስለ ዝነበሮ ጥራይ ነዚ ኩሉ ነገር ንክገብሩ የኺዶም ነይሩ በር ኣማኑኤል ሕጂ ንኣብነት ቀዳም ትወፅእ ነይራ ድሓር ቀዳም ጀሚራ ብናይ ሰብ ተጠላብነት ከኣስ ረቡዕ እውን ክትሕተም ጀሚራ ነይራ እታ ጋዜጣ ኣብ ሰሙን ክልተ ኢላ ትሕተም ነይራ ሕጂ ነዛ ጋዜጣ ከካይዳ ቀዳም ክትወፅእ ትንሕር ኮይና ዓብዪ ካብ ኣቦቱ ሸውዓ ሻጉልጉል ነይሩ ድሕር ክተት ምስ መሊሱ ድሕር ምቅያስ ክተት ከይዱ ካብ ክተት እውን መሊሶም ዝሒቦሞ ባዕሻጉል ዝበሃል ቦታ እዩ ነይሩ ቦትኡ ካብኡ ይመፅእ ንክሳኽ ገብራ ማለት እዩ ንዓዓ ሕቲሙ ዘርጊሑ ቀዳም ምሸት ወይ ሰንበት ንጎ ግድን ቦትኡ ክምለስ ኣለዎ ሕጂ ክሳብ ክንዱ እዮም መስዋዕቲ ዝኸፍሉ ነይሮም ነቲ ጋዜጣ ነቲ ርእይቶታት ሰብ ወይ ህዝቢ ንክሰምዕ ህዝቢ መሰላቱ ንክሕለወሉ ወይ ፅሑፋቱ ንክረኣየሉ ክስማዓሉ ክሳብ ክንዲ መስዋዕትታት ይኸፍሉ ነይሮም ማለት እዩ ካብቲ ዘለዎም ግዜ ኣቀራቂሮም ሓለፍቶም ድዮም ገለመለ ለሚኖም ኣቢሎም እናመፁ ማለት እዩ ሕጂ ድርብ ሓላፍነት ዝነበሮም ዜጋታት እዮም ነይሮም ድርብ ሓላፍነት ኣብ ዝተፈላለዩ ፅፍሕታት ከገልግሉ ይፍቱን ነይሮም ኣብቲ ዩኒቨርሲቲ ስመራ ትረኽቦም ካብ ዩኒቨርሲቲ ስመራ ወፂኦም ኣብ ገለ ትረኽቦም ኣብ ገለ ወፂኦም ኣብ ኩሉ ኣብ ፅሑፋት ትረኽቦም ኣብ ምንባብ ትረኽቦም ኣብ ገለ ነገር ትረኽቦም ዝነበሩ ናይቲ ሽዑ ዝነበረ ወለዶ ሃዋርያ ነይሮም ተረዲኻኒ ስለዚ እቲ ናቶም ምኻድ ናይ ቤን ናይቲ ስድራ ቤት ወፃኢ ጥራይ ዘይገብሮ ንሱ ምክንያቱ ናቶም ምኻድ ኣብ ብዙሕ ፅፍሕታት ናይቲ ደረጃ ናይቲ ሃገር በኩራት ተራእዩ ማለት እዩ ኣብ ብዓብዪ ከዓ እቲ ልሳን ናይቲ ሕብረተሰብ ሙሉእ ተቆሊፉ ሰብ ሕቆም ከድሊ ኮይኑ ምስቲ ስርዓት ማለት እዩ ምክንያቱ ስርዓት ዝገብሮ ዘሎ ሰብ ክፈልጦ ይክእል ስርዓት ኣብ ውሽጢ ጠሊቑ እቲ ህዝቢ እንታይ ዓይነት ናብራ ይነብር ኣሎ እንታይ ዓይነት መረረታት ኣሎ ከመይ ይሕልፍ ኣለካ ክፈልጦ ይኽእል ኩሉ ነገር ብድብድቡ እናኾነ መፅዩ ብሓንቲ ዜና ብሓንቲ ጋዜጣ ብሓንቲ ገለመለ ገለካ ሰብ ከዓ እዚ ሕጂ ወዲቕዎ ዘሎ ሕብረተሰብ ንክስራሕ ተገይሩ ማለት እዩ ተዲኻላ ኣብዚ 20 ዓመት ሓፈሻዊ ማሕበራዊ ምህንድስና ክግበረሉ ፀኒሑ ሕብረተሰብ ንሳቶም ምኻድ ናታቶም ክሳካ ዓብ ግደ ነይርዎ ማለት ስለዚ እዚ ንወድኸ እንተዋሃሊሉ ሽግርቲ ሕብረተሰብ ወይ ሽግርቲ መላእ ህዝቢ ኤርትራ ምዃኑ ከነፅበልካ ይኽእል ማለት እዩ ቀኒለ ኦኬ ቴንክ ዩ ሓደ ካብቲ ክንፈልጦ ዝግባአና ነገር ብመሰረት እቲ ዝተፈቐደ ሕጊ ናይ ፕሬስ ናፃ ናይ ምዝራብ መፅሓፍን መሰል ድዮም ወይስ ዘይተፈቐደ ነገር ስለ ዝገበሩ እዩ እቲ መሰረታዊ ሕቶ ዝመስል ባዕልኻ ፍቂድካ ከምኡ ዕድላት ከፊትካ እሞ ኣብቲ ዝተኸፈተ ዕድል ተጠቒሞም ንሳቶም ሓሳባቶም ክገልፁ ምፍታንሲ ኣይ ቲንክ ካብ ሕጊ ወፃኢ ኣይኮነን ንባዕሉ ነይሩ ነቲ ሕጊ ተማእዚዞም እዮም ንሳቶም ኣብኡ ክዋስኡ ጀሚሮም ሓቂዶ እንታይ ሓጢኣቶም ናዞም ሰባት እዚኣቶም ሕጂ እቲ መይን ነጥቢ ካብ ሕጊ ዝወፀ ሰብ ክእሰር ፀገም የብሉን
بعلها حقيل كان نحرق إمكا يقوم عدل كفيت كاسم ونزع عدل تتقيمهم سلستزاربو و نايب حق سجين تريو كمي تريو زغاية كمي تريو نبعلو زون حدا عبر أسس لزغاني بيدوانو دي صحيفو ويكا كلهم تم غازيت إنياتا دوصل استفق عليهم صحيفو منتهي حتياتهم من نحري بمسرت استفقد النحر كوينهم صحيفهم سي انتهي كزحتتهم نيروهم يتحطوا نتزفق عليه أتحطوا تقبعني راح كيدو هيك كمي تبلا نابزيسك ثانك يو ጽቡቕቶይ እንታይ መሲልካ እቲ ሓፈሻዊ ሰብ እውን ክርድኦ ዘለዎ ነገር ስለ ዝኾነ ንሱ እዞም ሰባት እዚኣቶም ካብ ሕጊ ወፃኢ ዝገብሩ ሰባት ኣይኮኑ ምክንያቱ እቲ ከም ዝበልካዮ እቲ ናይ ፍሪ ፕሬስ መሰል ወይ እቲ ንክፅሕፉ ዝሃቦም ኣውቶሪቲ ኣብ 1999 ሶሪ ድሕሪ ምእዋጁ እየን እዘን ጋዜጣታት ተመስሪተን በብእዋኑ ማለት እዩ قديما قديم دحيرن تسميرن مالتي ناكتي ناي غازيتين سرح حجي اب انتريخايو تغازيت كسايكا اني ساتهم عمتاوي نتناي تغازيطاتات هونكو ولا شي غيز بحتاو لا ينبرنبري اب سفلالي اونات نتناي جورناليزم دحابوهم كسايات نيرو ناي فقاد ورقت ناي جورناليست مخانو رنيكو غبرو خلو يكحدسو خلو እቲ ጽሑፋቶም እቲ ግሳያቶም ብመንጽር እቲ ክስታይ በቲ ዝተውሃቦም በቲ ነቲ ሕጊ ኣማእኺሉ ወይ ነቲ ሕጊ ነቲ ካብ ሓላፍነት ከይወፁ ወይ ነቲ ህዝቢ ኣብ ክንዲ ልሳንን ገለን ዝኾንዎ ሲ ኣብ ምንዓቡን ኣብ ሽግራ ምፍጣሩን ይሰርሑ ንኸይህሉ ገምጋማት ይግበረሎም ነይሩ ኣብ ዝተፈላለዩ እዋናት ከዓ በቲ ዝተገብረሎም ገምጋማት ከዓ ጽቡቕ ይቕፅሉ ከም ዘለዉ እውን ክሳብ ምጓስን ክሳብ ሽልማትን እውን ረኽቡ ነይሮም እዮም ሕጂ زحزنا كان نجار نسي بتي شلومهم بتي يعصروا حجي كمزي جيم نجاري وي كمزي تاخم مقتول تيراتيرو يمتصاوتو لهم يرم تردي خلاص بتنا شلومهم صبا لهم بفلاي كابز خناتات ناي دوب جيت ابز غاطمولو خفيف 10 متر سغا كلتش تن ناي بحد غازيطاتات زرعاي او نتي فنان كوينه نتزبي سلام مشرشة سلام جنبارات كيدن صحفاتنا متعانة تزبي متصننا عن كسات خالد بمبارك إذا أمو خم عرق كسات حاسيب اللنسي كسات جبر للنيرو حجين تأخذ لك هذا اللي مسلك لو صادقتهم حقين يروم ولا شيء جت فري بريس فقط تي حق أما أخيلهم مخلوي تختيلهم مخل زخلو جبوا بوليستات نيرو نوعو دخوني يخم بالك يجوروا وين زخور نيرو ኣብ ዝተፈላለዩ ርእሲ ዓንቀጻቶም ጽሕፍዎ ዝነበሩ እውን ይገልጹ እዮም ዘን ጋዜጣታትን እዚኣትን ካብ ዝምስረታት ሒዘን ስጋ ሕጂ በቲ ፍሪ ፕሬስ ዘቐመጠለን መሰል ተጠቂመን ከምዚ ነገራት ይሰርሓ ኣለዋ ካብ ትሕጊ ወፅአን ዝገበርኦ ነገር ይኹን ዘበልኦ ነገር የብለን ሕተን ነገር የብለን ብፍላይ ካብቲ ድሓከት ክዕወን ከብልዎን ኣብ ዝጀመሩሉ እዋናት ጽሕፍዎ ዝነበራ ርእሲ ዓንቀጻት ድሕሪ ተመሊሶም ኣንቢብኩሞ نعاتن نمتصلام نببال كاب حق وص الله نمبحال إلكا زمتታት ይግበስ ለዘበረ በተካልኦት ናይ መንግስት ዝውነን ጋዜጣታት ይኾና ሚዲያታት ነዓተን ብገመልሲ ሕጂ ብዓብዪ ግን እቲ ሕብረተሰብ ኣብ ዝእልዘን ናይ ውልቅ ወይ ዘን privately owned newspapers ዝያዳ ተኣማንነትን reliable ዝኾነ ኢንፎርሜሽን ከዓ ስለዘምጽኣሉ ዝነበረን ነዓተን عم جزاءن نعاتنا مبابن يجي زحلف نيرو حجي إذا سي قليل مسكري كاب تحبرته سبزمت سنبره فيدباك نبعلو كساب كندي معناتنا تهزبي اب كاب حقوت اندحر اي سرحني بلان نيرن كنقفن كبلن ون يخل نيرو تحبرته سب እዚ ኩነታት ምስተፈጠረቲ አንጻረን ዘመተል ድግበሮ ነበር ድካላኸሉ ለን ዝነበሩ ሕብረተሰብ በዓል ከም ጸሓፍት በዓል ንምንታይ ነዘን ጋዜጣታት ትንክፉልና ዝብሉ ዝነበሩ ኣብ ጋዜጣታት ወጽት ህዝቢ በዓል أجي ملاقوون برنيرة مسات دا تردي خلاص بتعم ملاقوون يرى موجود حزب سرعة منجسل سلازي تي حق انت قناون بتسلسفة لنا حق مسرت كأوتين بخنا يكون قد أدغور وانا قريلا تي ساتن ستة أمالهم كم حفشاوي مررتات ناي حزبي مسمع أنا قال ملا كهذا بزمت عند الدابيتات مكراح خاني إذا قعدت مسرتها ويكات بيزك برينسيبل ناي ناي حدا ناي جورناليزم سرحي ما تيش حدا غازيطاسي انت رأى
تزبهالو له ነገር ኣብ ዝወርዶ ኣደራዕን ሸፋፊኑ እቲ መንግስቲ ብዝደልዮ ጥራይ ማኒፕሌት ተገይሩ ንድሕር ሰራሕ ኣሎ እዚ ሚድያ እውን ክበሃል ኣይክእልኒ ካብቲ ናይ ጋዜጠኛት ወይ ናይ ጋዜጠኛት ስርዓት ወፂሎ እዚ ኳሊፊኬሽን ይብሉ ማለት ይፈልጋሉ ስለዚ እዚኣተን ብሕጊ ስርሓ ነይረን ናይ ምንባር ዝምልከት ጉዳይ ማለት ልክ ብሕጊ ስርሓ ዝነበራ እቲ ሕጊ ኣማእኺለን ዝያዳ እኳ ኣብቲ ህዝቢ ብርትዕን ሓይልን ወይ ከዓኒ ምፅንናዕን ክልእኻን ክሳኽ ገብራን ዝፍታን ዝነበራ ጋዜጣታት እየን ነይረን ማለት እዩ ይቐኒለ እያ እቲ ብቐንዱ ትሕቶስ እዩ ኣፍቂትካ ምኽልካል እኮ ይከኣል እዩ እቶም ብመሰረት ሕጊ ዝተፈቐደሎም ሰባት ግን ወላ ሓንቲ ምስኡ ዘተኣሳስር የብሎም ጠጠው እንተይሉ ጠጠው ብሉ እንተ ተፈቒዱ ከዓ ይዛረበሉ ሕጂ ካብ ሕጊ ወፃኢ ከይገበሩ ወላ ሓንቲ ዝገበሮ ነገር ኣብ ዘይብሉ እዋን ከምዚ ኢሎም ናብ ስቃይን መከራን ክወርዱ ናብኦም ጥራይ ዝቐንዐ ዶ መስለካ ወይስ ብቐንዱ ዝዛረብ ሕብረተሰብ ክፍጠር ስለ ዝኾነ እሱ ይትፍርህዎም ትብል ክገርመካ እቲ ኣብ ዝተፈላለዩ እዋን እውን ዝገልፀ ናይ ዚኣቶም ምእሳር ብኩሉ ነገር ኢለ ስርዓት ክልተፈለሰ ረብሓታት ይርዎ ንዓት ኮይኑ ዝረኣየኒ ሓደ እዞም ሰባት እዚኣቶም ከም ሰብ ከም ፐርሰናል ናቶም ባህርያት እንታወትዮም ተፀኒዖም እዮም ተረዲኻ ኣለኻ እቲ ናይ ጆርናሊዝም ስራሕ እቲ ሳቱ እቲ መንግስቲ ዘይደልዮ ነገር እቲ ኣቦቱ ከሎ ማለት እቲ መንግስቲ ዘይደልዮ እቲ ፅሑፋት ምውፃእ ሰባት ክዛረቡን ከቡሉን ኣፍካ ናይ ምዕባስ ነገር እሱ ኣቦቱ ትሕዙን ድዩ በስ በጀኩኡ ከዓኒ እዞም ሰባት እዚኣቶም እንተደኣ ከም ዝቐፂሎም ይርእዎም ኣለዉ ብመፅናዕታት ይግርሎም እዩ ከም ዝበልኩኻ ድርብ ሓላፍነት ዝነበሮም ሓላፍነት ዝስምዖ ዝነበሩ መንእሰያት እዮም ነይሮም ኣብ ዝተፈላለዩ እዋናት ከገልግሉን ከቡሉን ኩሉ ሰብ ሪኦም ኣለዉ ኣብ ስነ ፅሑፍ ፀንሕዎ ኣብ ትገለ ፀንሕዎ ብትገለ ከም ዝቀዲመ ዝበልኮ ማለት ስለዚ ከምዚኦም ዓይነት ሰባት ከዓኒ ነቲ መንግስቲ ከዓ ኣብ ሰናዊ ግዜ እውን ከድልይዎ ይክእሉን እዮም ተረዲኻ ኣለኻ ስለዚ እንታይ እዩ ሓፈሻዊ ክትሪኦ ከለካ ናይ ዚኣቶም ምእሳር ነዚ ሕጂ ኤርትራ ኮይናቶ ዘላ ነገር ንምፍጣር እዩ ነይሩ እቲ ዕላማ እምበር እቲ ሃዝናት እንትድው ጆርናሊዝም ወይ ነገር ኦኬ እሱ መሰረታዊ ነገር እሳቶም እዞም ኪኒኡ ግን ንዓይ ዝረኣየኒ ኪኒኡ እቲ ዕላማ ኪኒኡ እቲ ገለመለ ምክንያቱ ከም ቀዲመ ምናልባት ምድጋም ከይከውን እዚኦም ሰባት እዚኣቶም ሃዋርያ ናይቲ ሕብረተሰብ ነይሮም ኣብ ሰዓቲ ብጥበብ መፂኻ ጥበባውያን ብትምህርቲ መፂኻ ምሁራት ኢንተሌክቹዋሊቲ ዝነበሮም መላግቦ ወይ ሓደ ሰንሰለት ኮይኖም ነቲ ዝፀንሐ ወለዶም ነቲ ቅድሚኦም ዝነበረን ነቲ ሕጂ ዝመፁን ከገልግልዎን መሳልል ክኾንዎን ዝኽእሉ ዝነበሩ ሰባት ነይሮም ብብቕዓቶም መፂኻ ይኹን ነቲ ናቶም ዝነበሮም ደረጃ ተሓሳስባ ኣረኣያ ዓበይቲ ሰባት ዝነበሩ ሰባት ነይሮም ስለዚ ንዓኦም ንምእሳር ነቲ ስርዓት ሓደ መምሃሪ ይኾኑ ነቲ ካልእ ሰብ ድሕሪ ይኾም ነገር ንኸይገብር ከምኡ ጌርካ እንድሕር ኣፊኻዮም መመሰሊ ወይ ኣብነት ይኾኑ ንካልእ ሰብ ነቲ ሓደ እውን ከዓ ንኸምኦም ንኸይፈርዩ ወይ ከዓ ኣብቲ ሕብረተሰብ እንታይ ዓይነት መልእኽቲ ዘመሓላልፍ ናታቶም ምእሳር ካሉ እቲ መልእኽቲ እቲ እዚኣቶም ከምዚ ኢሎም ከምዚ ተባሂሎም ከምዚ ዓበይቲ ዝነበሩ ሰባት ካንዲ ነገር ክገብሩ ዝኽእሉ ሃገር ከመሓድሩ ዝኽእሉ ሰባት እንድሕር ኣጠፊኦም እቲ ሰብ ካብኣቶም ንክኸውን ዝነበርዎ ወይ ከም ሮል ሞዴል ዘቐምጦም ዝነበሩ ሰባት እዮም እዞም ሰባት እዚኣቶም ንኣሶም ዝነበረ ከምኦም ከመይ ኢሉ ክኸውን ይደሊ እቲ ሕብረተሰብ ድሕሪ ምክንያቱ እቲ ሃገር ንምሁራት ንገለመለ ከምዘይከውን እንድሕር መልእኽቲ ኣሎ ከምኡ ዓይነት መልእኽቲ እንድሕር ኣብቲ ሃገር እንድሕር ይኸይድ ኣሎ ኮይኑ ክኮነ እውን ኣይትደልን ኢኻ ምክንያቱ ነብስኻ ሓደጋ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ናታቶም እቲ ጆርናሊስት ምዃኖም እቲ ፅሑፋት ናይ ህዝቢ ገለመለ የውፅኡ ስለ ዝነበሩ ጥራይ ዘይኮነ ኪኒኡ ነብስኻ እዚኣቶም ከም ኣብነት ክቁፀሩ ብሓፈሻ ከዓ ክቁፀዩ رأيتاتهم كحلمتاتهم قبل هاجر زنبورهم ناي لوط فنان يكون مورالهم يخسبر تواهيل لألمبر بسايكون رينا يا خاكو وناتو بقول سر لنا حج تدي هلا
كما اتوم سبات اتشعو زفري زنبورو انت عينت مورال انت عينت ናይ ምዝራብ ናይ ገለመለ መስላት ነይሩዎም ሳቶም ምስኮዱ ብድሕሪኡ ተፈጢሮም ዘሎ ሕብረተሰብ ናትና ወለዶ ከዓ ከመይ ኮይኑ ንርኢ ኣለና ትጋብ ብጣዕሚ ሳብ ክንደይ ጋብ ተፈጢሩሎ ኩላትና ናይ ቀትሪ ሓቂ ኮይኑሎ ማለት እዩ ኩላትና ንሪኦ ዘለና ነገር እዩ ስለዚ ናታቶም ምኻሲ ብሓፈሻ ነቲ ኤርትራ ኮይናቶ ዘላ ነገር ወይ ነቲ ወለዶ ኮይኑዎ ዘሎ ነገር ንምፍጣር ዝኾነ ዝዓለመ ኮይኑ ይስምዓኒ ዝዓቢ መደባቱ ቴንክ ዩ ኦኬ ተኻልእ ሕቶ ምስኡ ዝኸይድ ኣብዚ ሕጂ ክትህበና ዝፀናሕካ እዩ ንሕብረተሰብና ይኹን ንማሕበረሰብ ዓለም እዞም ሰባት እዚኣቶም ብኢደዋንኖም ካብ ሕጊ ወፃኢ ዝገበርዎ የለን ብመሰረት ሕጊ ከም ዝገበርዎ ዘርኢ مرتعتات كي ترفه نقرب ناسي كنردء كإلنا دو انت زي كإلنا بدحر حجخة كومو خنقبر انتاي ممخر كانا نعها خابز ذكرك انا ابنت اماني الحوناسي انتاي سلدي صحفي قال خابت تذكرتات نات كاسي بزي مصحف حتي اديو إلناسي كنرئي كإلنا دو كمي تري أمه I think أنا مستزلك أنا يجي حسرت نتوم كالوتو نعدل كنهب أبزنتو نري أمه تسالساي ناي مودات هنكن كي thank you نباها هو مات حق حاش تيزبوكا نبعلو نجزء رسو كل سب سلسته وشاغله أبز حلف 10 عامات كنت تزقبا أنا عاتهم كسات أي أنا أي جبران مالتي فلا كعبي أتراكم كأو كبير سلزقنا من البتة بتدق مسوات حج جن إذا حالف حموش شعمة تريخاو زيادة سبناتهم نابهم attention جبرن كساق جبرن تي تشي أسمعتهم كأخرت هاجر حليفو على من خاهم ملك حزم الجمرات سب عرفوا بقبر لهم جميري أجي أنت هاي مسيرك تي ناتاتهم كساب كندي حق ناتات من بارهم قال ملا وي كساي كنرخ إلنا دو وي كنبلك إلنا قال ملا تصحفاتهم تقال اليوم نحنا خي تزارنا لهم مسكري كساب كندي زو شواجعتهم انت عنت مدبات انت عنت رأتات نيروهم بزعبات هاجر يخون وي كأني اتساتهم بتصحفو نقلسي كحق وتقالي وي حدا كم سب كم زيغا كم أكل نايتي إيرترا زيغاسي كلو زقبو نجري نهر عيلك إزي مسرتاوي نمان نمسب كم الكوتا زخل مسرتاوي مسلاتي تشاتم زلون نور ولا تزبي أبتي غازيت أكاد تحفظ زي ما تزبي بعادي مالتي تالي نحدا زي تسمع كان نجر كأسمع أنا ببالكو إذا حج نحنا مسوت أنا بلازمنا نجر تفتني راو مالتي تالي هنا سلازي إذا حج نلازمنا نجر نحنا نخنبل كلنا كوا كندي سبات كتعرفونا خبولنا نوعلو نمتصوار كإلا دي بلوم كسمعوا هذه كل سبات قال ما لقرسي أبتعدي تفتن تحسم يراخلوها خلو ويكاني جلس تمنجس كومو غيرو مقطعين عاتو أو يخاطريتي تي حق نتناتاتو مات مناتو زحجي كوينو زلو كونفيجن ويتفتيرو زلو كونفيجن عبد التعبير السبيلتا ويكان كرادولو أبزيك الدرجة تحيرو شعو أتليس إكسسايز تجير نيرتو زخون تفليتون تبيلو متصنح نيرو ترى نعنا جن كابكم عانت من جدي تقال أوتيهم سبات رئيتو خبوز خلو رئيتو خصم أبزيك خلو درجات هتحمل سبات رئيتو خلوي خلو مررهم قسم عكئل كم زيجاتات سقايم قسم على أبزيك مسمو حقيقة سقاي كام من قارن بعلو جبن تقول على خمس تدلي سيسقى بزعبا شبكات تنجر كاسب تاخو كافا ابلا كاسب سلازي نساتهم حاسبو اتي مسرتاوي حدا زيغا كم زيغا زغبو خبرتا زغبو مسلات ام نفسو كف هاجري سبات تسمعوا كزاربون سان كبالو ازي حدا هاجر زلكاوي يلبل نغرا يكون كمات ازي فريدم اوف اكسبريشن غزا اسخا مسخا زوها كم مسخا مسحرنت كاز فطم غزا نفسخا غزا حرنت زيم كاساتهم لا كسخ قبرو زفتنيرو مالتي كوتشو سباسي حرنو تخطقمو لفتنيرو مالتي كاو حليفو قل نزي نغاز نحرا
حقاوي نبرة زبل الحكو إنسان كان شجر مالش در كون على حق متاخلص ما تيسي حقاوي نت حدت منجس فترة حق تلك حقاو سرار حقا نتصل فتنا لها نحر حق يكون يلوها أسرع كانت منجس حق من زي ولو نشوف سعيد خون دلو أو تحته ذلك يعني لي I think مس جزية زلك كحسرة لك من ترأسو نسخاون حسرتنا جزية سلا زلك مودعته إذا حجي تفكيرو زلو خونتات نايزوم كبرات زيغاتاتنا بحفشا قدم يكونوا دحراي دحريو زمصو زلو بدحر حجون زمصو اسرات كلو سلا زخلو انت اين خنقبر زغبانا بغبو خنا قالو حلنا دو نسرحلو نعيرلو نالنا دو انت زي لنا خوينا خنتا خنقبر غبانا فابزي امركت ابيلن منتا حفتنا صدالت مال مسيانيرا قال انت حمقص كلهم تم قدايات زخونو سدرا بيتات لينك فتيروم بحبار كل علوان زحتو زيسي سعرتات انت زغبر زحاشه يو ابو متبباع مورالاو دغاف ناغبره تخال زيغاها نتناتهم كقالحكم زلو مغبار زبر يتلوا مسؤور ايخا نسخاون انتاي تتغبره زحاشه تبلنا كم يكلنا بفلايتهم نفتح نقال زلنا بز غداي زي ثانك يو يغني لي تامشي لك تي خوينا زلنا حافشا كم هاجر كم هزبي تي تدرارابي شجير تدراراب وصعا تي اتنا حالنا ناي معما بصراحه نغرات لكي وندي تعقمنا نتي وقعتنا هناتو ناتوم نابلكا بتي كالوت يبدوخا ساتوم تاثيرهم على نابلكا كالوت اسرات يدغومخا اجت شجرات تبراري لنا قد خوين كم حبرتسب مورالنا ون طفي ايو نعاتهم كم تزغبؤهم وي ذكرهم بلنا وي نعم سا زغب زلو صعرتاسي بزغبا قال حدلو نزبل حتو تزغبؤهم كاتري خوين جن كم تعانتو يقدم زبلكو ابسف لالي اوانات ذكرهم قلمله نالبات بو كنصنان عن خل نكون بركم غبو صبا الله صلال انا مساعتها معي قال خمس درابيت او درجات طالي كونسي كم هاجر بزعبواتهم نفس زخاله حدا ناي امام حيد خوت بزعباتهم بعاتهم شات تقدر بعاتهم تقدس عاتهم حكا منصا استفلادي من قدتها صعر كبل زخ حد نيتوركم فطر يغبون يريو اب تقليل ነገር كلبن زخ لا دغخون كمالتيو اجي تعقمتك حصر كون خالي مستزلو كتوساخي ابتدغ كنت زلاي كنطفن كنت لاي كتغوي زي خدك بايتاي معناتو እርሶ ከፍሰብ ናይ ገዛ ርሱ ዋኒን አለው ናይ ገዛ ርሱ ችግራትን ታደ ስለዘለው ምስተዘሎ ሕጽረታት ማለት እዩ እምበር በቲ خالق ትሪኦ ከለኻ ኻኒ ሳቶም ናይ መጀመርታ ናይ መጨረሻን ሱራት አይኮና በኤርትራ ኣብሰፍላሊ እዋናት ካብ ቅድሚኦም ሙናት ሒዞም ዝተኣሰሩ ብዙሓት ሱራት ኣለው ካብ መጀመርታ ሰዓታት ጀሚርካ ማለት እዩ ኩልና ክንፈጦም زيادة attention درخبو عمتها وذكروا تقولون كان زوم حسش موت وين إذا تصلح على تلان الدورهم من البعض مع عمترا يكون التزخري of course وكله كل يوم دحريهم ساعة سريتي ساي هذا شاوجن تي أدهبو تناي حبرة السر كابت قدم زنبرة زيادة عمتاوي نزايد خمس سي كم أنا كاب والكي كاب السبحة كله نجاري مالتي والكاي كاب سموكر كون ነገር ተዳሃሊ ኣብ አቶም ዘሎ አቴንሽን زياده ንዓብይ ነጭ ሕጂ እትንእሱ ይወለደ ኸ زياده ናፈለጦምን አቦታቱን አያታቱን ከመይ ዓይነት ሰባት ምንባሮም ናፈለጦም ክመጽእ ኢሉ አነ ብዙሓት ሰባት ሕጂ ብሰፍላሊ እዋን ይጽሕፉለይ የቡሉለይ ኣብዚ ማሕበራዊ መራኸቢታት ናቶም ፕሮፋይል ኬድካ ወይ ገለ መለትሪኦም ናኣሹ ማታኣሽኒ ናሁላትና ግን ክትደይት ጽበዮም ክፈልጥዎ ነማን ኢሉ ወይ ክፈልጥዎ ነቶም ካልኦት ሰባት ካሪት ጽበዮም زيادة فلتت بزعبهم عبيهم سي تاريخ ناتاتهم كنا غورخا خلق حجي او زعب ነገር የለን ሕጂ ዝኸአ ናይ ኩላትና እጃሚ ማለት በብ ወገንና ንጎብሮ ዘለና ነገር ስድራ ቤት ይኹን እቲ ሓፈሻት ዝመላ ህዝብ ኣብየት ኣደገ ዘሎ ኣብ ሰፍላሊ እዋና ስለ ዝረቕሖም ንኸይርስዑ ዝገብሮም ዘሎ ነገር ክነቱ ምርሳዕ ከዓ ክንገብሮ ንኽእል ምናልባት ሓፅር ይኽእል ይኸውን እቲ ከምዛ ቀዲም ዝበልኮ ተዓቅምታት ይኹን እቲ ትሕዝቶታት ግን ብዙሕ ነገር ከኣሎ
كون خيل مسي ساعات مالتي زعباتهم صحفات موصا بزعباتهم أنا معنا محبرسب عالم استفرالي من قد جيكا محكح ون كابت تقبر زقبو ነገር ኮይኑ ይስምዓኒ ምናልባት ምስ ቀጻሊ ይግበር ይኸውን ምናልባት ይግበሩን ይህሉ ምናልባት ኣነ እንድሕራ ሳይዜ ብለይ ኮይኑ ፍስለ ብለይ ኮይኑ ኣይፍለጠ ግን እዚኣቶም ከምዚኦም ዝኣመሰሉ ነገራት ከዓ ውሕድ ኣትሊስት ክግበሩ ዝኽእሉ ነገራት ኮይኖም እዮም ዝስምዑና ማለት እዩ ይቕኒየለ ያ ታንክ ዩ ሕድሪ ጀጋኑና ሩም ከምቲ ትፈልጦ ሕድርናይቶም ኩሎም ብሉፃት ዜጋታት ስለ ዝኾነ ሓይልኩም ሊንክ ፈጢርኩም ተኣሳሲርኩም ክትከዱ ናቱ ጽቡቕ ድሌትን ትምኒትን እዩ ኣብዚ እውን ክሕግዘኩም ይኽእል እዩ ሶሊንክ ተኣሳሰሩሉ መንገዲ እናፈጠርና ከነራኸበኩም ክንፍትን ስለምንታይ ክልተ ድርብ ዝኾነ ሓላፍነት ስለ ዘሰክም ሓደ ብቐጥታት ስድራ ቤታት ግዳይ ብምዃኑ ብኣካል ቀሪቡ እነኹልኩም ኢሉ ክቐርብ ንሱ እውን ኣካል ናይ ተቓልሲ ኮይኑ ክቃለሶ ምእንታን እንዲ ተንኪዩ ትቁርብነት ናትካ መኸነራኸበኩም ክንፍትን ኢና ምክንያቱ ካብ ምዝካር ኩሉ ግዜ ኣሎ እዩ ክሳብ ዝፍትሑ ክሳብ ዓድና ዓዲ ፍትሕን ዓዲ ሕግን ዝኸውን ኣሎ ከም ቃልሲ ፀገም ይብልናን ማለት እዩ ግን ስራሕ ከዓ ስለ ዘድልዮ እሞ ክሰርሑ እቲ ሕብረተሰብ ካብ ጎንኹም ጠጠው ክብል ንስኹም ሞራል ነቲ ሕብረተሰብ እሱ እቲ ሕብረተሰብ ከዓ ንዓኹም ኣብ ጎንኹም ጠጠው ክብል ከምኡ ዓይነት ሊንክ ክንፈጥረሎም ኣብ ክንዲ ብኢንዲቪዥዋሊ ስቑኢልካ ጥራይ ሰላማዊ ሰልፊ ክትገብር ከለካ ጥራይ ዘኪርካ ተሓልፎ ወይ ከዓ ሓደ ጥራይ ተበጉሰብ ክንዲ ሙሳድ ብዕቱብ ክትሓዝ ምእንታን ክንራኸበኩም ክንፍትን ኢና እሞ ብልቢ የደመስግነካ ነዚ ሎማዓንቲ ፈቃደኛ ኮንካ ግዜኻ ሰዊእኻ ካልእ ነገራትካ ሰዊእኻ ምሳና ኮንካ ሓሳብካ ከተካፍለና ብምፍታንካ ብጣዕሚ ደጊመ ከመስግነካ ክፍትን እየ እዚ ገዛኹም እዩ ብዓቕሙ እቲ ንሱ ሕግዘኩም ዝግባእ ንክሕግዘኩም ከዓ ድልው ስለ ዝኾነ ንስኹም እውን ትፈልጥዎ ኢኹም ከምኡ ስለ ዝኾነ ገዛኹም ሪኢኹም ኢኹም እውን ትመፁ ዘለኹም ከምቲ ብልዕሊ እቲ ገዛ ዘለኩም ክብሪ እቲ ገዛ እውን ንዓኻትኩም ከም ዘኽብረኩም ደጊመ ክገልፀልካ ፈትን ብሽም ኩሎም ተሳተፍቲ ናይ ዝሩም እዚ ዕድመን ጥዕናን እናተመነኹ ሓደ መዓልቲ ኣብ ረኽባ ንራኸብ ንኸውን ናይ መወዳእታ ክትብሎ ዝተረፈካ ነገር እንተሎ ወይ ተሕልፎ ትኽእል በዋ እንተሎ ኣመሓላልፍ እሞ ወግዕ ኸነፋንወካ ተንኪ يغنيلي فشا بقى أنا وين يغنيلي زبل سلت كله تجبروا ذي لهم تعري هذا تسبب كابتن كونوس قدنا قوليلنا لنا ردنا يو لو احتفينا لنا خط مسمر وتينا إذن بعضهم تي نعاتهم جبروا لهم ولا قبل حجون زي جبركم كان شيء اللي ما تكون ريكوجنيشن اللي جبركم مانيل سدرابيت مانيل አለው ከምዚልኩም ዝገበርኩሞ በዚ ጋጣሙን ከም ኣነ ከመስግነኩም ደሊ ብሽመይ ብሽም ስድራቤት ኣማይ ላሳትን ሓፈሻዊ ከም ሓልፎ ዝኽእል መረኽተል ይኸኣኒ በቃ እቲ ናታቶም ምስዋር ናታቶም ምጭዋይ ኮንተ ኮይኑ ከይተርፍ ኩሉ ህዝቢ ኤርትራ በቦጎኑ እንታይ ከበርክታለኒ እንታይ ክገብር ኣለኒ ዝብል ሕልና ኩላ ግዜ ምስኡ ኩሉ ይላቦ ሓፈሻ ነብዚ ዝሩን ዘሎ ሰጥራሊ ኮነስ ሓፈሻዊ ኩሉ ህዝቢ ኤርትራ ማለት እዩ ናታቶም ምኻድ እሳቶም እቲ መስዋዕቲ እቲ ዋጋ ከፊሎም ኣለዉ ኣብዛ ሃለዎ ክሳይ ጽቡቕ ይሃቦም ንኩላቶም ብሓፈሻ ብኤርትራ ዘለዎ ስራት ናይ ፖለቲካ ማለት እዩ ንዓና ከዓ እቲ ናታቶም ምእሳር ዓብ ሓላፍነት ከሰክመናን መዓልታዊ ኣብ ነፍሲ ወከፍ ንሕልና ንገብሮ ነገር ክዝክሮምን ዋዓቶም ክንሓስብን ዓቶም እቲ እሳቶም ዝኸፈለዎ ዋጋ እሳቶም ዝገደፍዎ ሌገሲ ንከይጠፍእ መዓልታዊ ክንሓብረሉን ንሰርሐሉን ንኽእል ነገር ኣብ ምሕሳብ ክኸውን ጉዳያትና
كابت زلنا مش كنت قديمة زولكم نبات وحدنا جزء قال من كل ونا تقدي تدقن استهلاونا كابت زلنا جزء من عمز قوم جزء خنا كافل ناي كل جزء اللي بواي جعلنا اللي بتعامي زي مسكين كلاتكم تنكم تسمعكم مثل زخبركم من عزيز مسكين thank you. Thank you أما حفتنا دبي وادي بالله صبراون كدي بيا مسلني سنكب لها ነገር لندهر الله خدو زبايوا ወይ ሳብራ خبر تحفت الله خدو كتب لي تخل ነገር አለው ኦኬ حراي مبار በዚህ ዝኽሪ መበል 10 ዓመት ሓሳብካ ናፃ ኾንካ ከተካፍለና ኣብ ሕድሪ ጀጋኑ ሩም መፂኻ ሓሳብካ ካፊልካና ኣለኻ ሶኸምቲ ዝበልካዮ ኣብ ልብኹ ስዕረሉን ስለ ዝግባአና ብዓቕምና ንሕና ዞም ገዛ ኩሉ ግዜ ኣብ ጎንኹም ይኹን ኣብ ጎንቶም ዝተወፅዑ ዜጋታት ጠጠው ዝበልና ኢና ግን ካብኡ ንላዕሊ ክንሰርሕ ከዓ ምዃንና ነጊርናካ ኣለና ቴንኪዩ እሞ ተመላለሱና ምፁ ኣብ ዝኾነ ይኹን እዋን ሓበሬታታት ኣለኩም እንተኾይኑ ኣብቲ ደይት ግበሩና ኢኹም ዕድመን ጥዕና ንኹሎም ኣይሆብ ከዓ ንሳቶም ኣብ ተራህዋ ዘለዋ ዓዲ ፍትሕን ሕግን ሓደ መዓልቲ ሰባት ኮይኖም እቲ ዝደለይዎ ክሪኡ ተስፋ ንገብር ክሳብ ሽዑ ዕድመን ጥዕናን ማለት እዩ ቴንኪዩ በሉ ኩልኹም ሕድሪ ጀጋንና ሩም ነሰናብቶ ኣለና ክቡር ሓውና ሮቤል ብምኽንያት ስራሕ ምሳና እኳ ክማስ እንተደለየ ግን ስራሕ ከዓ ስለ ዘሎ ግና ኩሞ እስከ ዕምባባ ሂብኩም ኣፋንውለይ ዕምባባ ሂብኩም ኣፋንውልና ቴንኪዩ ሮቤል ኣስራት ክቡር ሓው ሓውን ዕድመን ጥዕና ንምነ ቴንኪዩ آمين باي اوكي سسناي آمين اوكي ممس حصرت غيزه كتحطو زغباكم نغرات كتحطو تقولوا نيركم اي ثينك حصرت سلازلو يوصالو اقديمه فليطه سلازنبركو يفانو يدلخو حطوتا زقبل اي مسلنن دبايوان دحرا لخونك حطوتا زقبل اي مسلنن كم انت خوينو ناب كبر حونا بينه دبساي كنكيد انتا كتب لنا تقل صابرا وي كا اوكي كنقصل ثانك يو ناب تخلاي ملب غاشانا نزي زخر مبل 10 عامات حضري جغانونا ابتم تحيروم زلو ايرتراويان اب زخونه يكون اوان فتح زيرخبو نزخرين اساسهم ይህን ምህን ክንባሃል ዓዲሙ ንኹልና ቶም ክንሰምዕ ክንሓትት ዝግባአና ክንሰምዕን ክንሓትትን እቶም ኣብዚ መልኪቶም ከመጋይሽ ኮይኖም ተዓሊሞም ዝመፁ ከዓ እቲ ዘለዎም ሓሳብ ኣብዚ ጉዳይ እዚ ከካፍሉና ንኹልና ማዕረ ዕድል ሂብሎ እሞ ቴንኪዩ ናብቲ ካልኣይ ደረጃ ወይ ከዓ ካልኣይ ጋሻና ክንከይድ ማለት እዩ በየነ ደበሳይ ኣለኻ እንድሕር ኮንካ ደባይዋ على كديو قدم مسغاغ كلنا
كابايدي ولا خاب حدنتنا حدنتنا እንዳጀ ሳለው አማይ ካለው ሳይ በጻይደ በየነ ደረሳ አዎ እንሳያለው ዳውቶ ተዛረብ ኦኬ ላና ባካ اقدمه اقدمه نزخري مبل 10 عمت መጽኻ ምሳና ሐሳብካ ከተካፍል በመምጻኻ ብሽም ሕድሪ ጀጋኑና ሩም ከምኡን ብሽም ኩሎም ኣብ ዝገዛ ተሳተፍቲ ናይ ሕድሪ ጀጋኑና ሩም እንኳዕ ደሓን መጻኻ እንኳዕ ከዓ ከምዚ ኢልና ድምፂ ንድምፂ ክንሰማማዕ ምኽኣልና ብልቢ ከመስግነካ ፈቱ ቴንክ ዩ እቲ ካልኣይ ገለ ትሕዝቶ ብዛዕባ እዚ መበል 10 ዓመት ዝኽሪ حسكايو زمصخا ነገር እንተሎ ክንሰምዕ ድሕሪኡ ናብ ተኻልእ መደባት ካኽ መርሓካ ምእንታን ሕቶታትን መልስን ሕቶታት ኣሎ እንድሕር ኮይኑ ከዓ ካብ ኩሎም ኣብ ዝገዛ ዘለው ክንሓትኻ እዮም እሞ ገለ በለና ብዛዕባ እዚ ሕስካይ መፂኻ ዘለኻ ገለነ ቴንክ ዩ وأنا بزح ዝብሃል ይብለይኒ ብዝኾነ ናይ ሰናይትን ናይ ፓፓያን ታሪክ ፍሉጥ ስለዝኾነ ብዙሕ ዝብሃል ነገር ይብለይኒ ሰናይት ናይ ብሓቂ ዘሕዝን ኣብ ዘሕዝን ኩነታት እያ ዘላ ከመይ ሰለስተ ዋልድ ወሊዳ ከበተን እታ ናይ መወዳእታ ሳልሰይቲ ጓላ ሽዑ ምስ ተወልደት እያ ኸይዳ 10 ዓመት ኣገይራላ ማለት እዩ ስለዚ ዘሕዝን ኩነታት እዩ ወላዲት ወሊዳ ደቃ ዘይተዕብየሉ ዘመን መፅኡ ዘመን ስስዐ ዘመን ጭካኔ ከምዝሪና ይንፈልጥን ስለዚ ናይ ሰናይት ነገር ብዘይ መጠን
زعب له بزح يقولنا له السدرا بيت سلازي بزعبو بزح خبز كرم حجي لاني يتزاري باني ما تصبيعي حجون كدقمو سنايت فسيما دكاي عليك بس لزبلت يا بس كل صقم وديعه انا نسي تي قدايكي بزربات رايزي يكون بحي عامي تمركزكي دك خيسكي دك هو على الخبي الى مخيري يعني ري سلازي زيا سلاز بلد تعبيت في الصحيح بزحد ربط سناي تاع صقمات يوم بوليتيكا لا قليل دكاي عليك عاد بس البنات بتش طلع البنات زي تعالي بيت فردي نقدام كل سنة لا نحموس أسير الله حوا مس إرمياس بساي بابا مالتي زيتي زهون نجارات كاو بزح مبلغ بالنام كمان تواهدي بزح تزاريب سب كله إرتراوي دنجيسو سنبيدو زلزلو حساب بجزيو عبزي إنترنت يخون عبد جازيتا ساعات يحفلو ناي بحقي ناي حزب إرترا حاليوتن زخرن عبد لبنا حديرو له زي كل جزية نذكرنا نازل لنا حجون ذكركم بزعبهم تتماعي توصلوا زلهم لمسكنكم كم سدرا بيت زود عنكم حتى تليو كل شغلي يغني لنا جلسة الله خارجة حتى تاكل لك الله أنا سمع الله يا وسمع لغي وديديو حتى تعتلكم ودي حتى تعتلكم اوكي ثانك يو حصر زبلاين تن بزقات عمزي بغربا سلتكاتاتلو تمرتون اصبيكم سلتفلطو كل سب كاخفلطو سلازغبا اب كن ناي بينكم زخون ناي كل خون اسكنتاي مسلتي بمئسار ناي حفتنا سناي كمون مع البيتا مها كمد بتحدخا كم كلهم بعداو مغزاتنا كاب إيرتران كاب بعداو مغزاتنا صان موسى غبو لعل عقما بركوت زغبرتن ابت سدرا بصيح زلو تشالنجز كمي مسل انتاي لو تبدوታት انتاي كتغبروا لهم مروتو كميو نخلنا ከተካፈሉና ስለምንታይ ኣብ ኩልና ኸውን ስለ ዝግባእ ትምረት ثانك يو እስከ ንገረና ብዛዕባቲ ወለዲ ብዛዕባ ደቂ ብዛዕባ ገለ ወላ ወፂኦም ኣብ ዝርሑቕ ዓለም ከ ማዕርኽ እንደይቲ ቻሌንጅታት ንዓእቶሞ ወይ ንዓኻትኩም ብሓፈሻ ማለት እየ ኣብኡ ንእሽተይ ተተካፍለና ፅቡቕ ነይሩ ንዓኻ ገድፈልካ ثانك يو መቸም ዳርጋ كل حزب إرترا هو ينزلوا نحن بحزب مال موقع حاجب سلزلوا علمات حاجب سلزلوا نايتن طبعا كمحواتنا مثلا يقرب فليزة بلندر ملو حزب إرترا علمات يزلوا سلازي حزب إرترا يزلوا نحن نسمع له حزب إرترا زز تولده كي عبي كي مسألة كي تمرت خي تقبل كي مسألة خبرة خي جبره خي تمرعه خي زبده نتيجة يخون عنده سقحج مهلا لو أبدا زلنا معتين مع الزمن أبتكراي أوكي أبغون دري واقع زلنا من سيرته سلدي مدرسة إرترا هم هبكونه إحنا هون تخلينا نرأي مستعي كونه لا بحق حزنه تي دقل
ناقدة يتخيل زلمبر نحشا كذا أسرع يحاش دخون لو دخون صباح دخون نبلا تسفان يزنبر سود سب تسفاس لزنبر تسفان قبل زين أجيكن ترى يحايو نتفعت نتفعت هم يقولنا نتحلو بحنسا فينا هنا لنا كما يقولنا نتحلو نتفعت زي من قد تفعت تتحيز زلو من قد يرقى قال حمد يلا فهذي نايس زي كنا نايمول حزب إرترا كاب من قد حبيبنا ندحلون نمكتون ناتونا حسب لنا قويلة لحسبنا ركز يا ولاتني يا ثانك يو تتصبق ولا كوا بقربا زتنكفنا انتخونا تمرت على كل حبرتسب سلازلو نتناسنا نايبينو قانزا زي كونسي بحفشا خم حزبنا هاجرنيو زبل بلوص رئيتو بلوص حساب كدنا زغبو ايو سو كل سبون عهم يقماسلو زغبا مغنياتو ززاربكم زلو ناي سدرا بيت حطو كم زي كونه يرئيمو دقيمه خمسجنكا يفتن حجي بقربا خا ناب قال حطوتات كنكيد ناي ولق سدرا بيت دي دازي سلمنتايو نعوم يكون سدرا بيتاتهم سمع رغندو قدات كونو كم زلوم تغير زي انتاي سلازي حاتتي ولقم زحاتتو ነገር አለ ዲ አይኮን ያ ثانك يو فاتيمو بقولكم زحاتتو ነገር የለን ግን ሕግ ስርዓት ዘይብሉ ዓዲ ኮም አዲሱ ሰዓት ናይ ስሰዕ ዘሎ መንግስቲ እቲ መንግስቲ እኮ እቲ መሪሕነት ናይ መንግስቲ ተራኻዮ ብስሰዕ ይዝብራ ስሱዕ መንግስቲ ስሱዕ ማለት بقول ولا يتحسسوا النوابرو أوافرو كله ناس من قد يحيزوا خيط بنكسي وين حد يدو ودقايو الجولة أو قصيد خيط له سلازي ناس سعي من قد سلز هذا ينبل نحنا بقول كنا زقبر لان زبدل لان سترابيس هايكوننا ديو سترابيس لان صح له فاز تسوي ስለዚህ እዚህ መንገድ ስሳይዝ እንደዚህ ታሪፉ እዚህ መንገድ ስሳይዝ ኤርትራውያን ተቶከ ነብሎ ተዘኪልና ሞዳቱ እንደለ ኣብዚ ኸዶ ዘሎ ናይ ጥፋት መንገዲ ይላሕዛን ኸይዘልና እዚያ ኣኽብል ዝኽእል ካዝ ዝብለ نابقى جوز ያ ثانك يو بفلاي ناي سناي دبساي حفتناس دقي كعبي سلازبالة تنبر زخون خالي نعا خاتتا زخل نجار يلن يلكانا وا دقها معباي كجبن دي تفتيرو كميزي تي الصيخة كوتقندي تي خو أفلتو خلونا كنزاربولو سلازقبانا حتى أتيبولو من عندنا نصحات يمزم زيغاتات زياتهم نصحلهم نمرأي حجتي زقربلك زلو خطحطو كومو خامس أدب مخانا مخا أدى سلسة قلعود مخا تحنتسي 10 عامت غيرا أدي 10 عامت تأثيرا نسا 10 عامت غيرا أدي أونا يتفلتن حجي نعويتي كندي اسكوبو قلب لنا مالتي ثانك يو هو نسيو لا بحكي بزكا بعلي كعبية دكي من سواء مع البيتا من قد السعي رئيس لزنبري كم حدر ون شو حدر في لزينبرم من قد السعي تب كاوت عليه مس صدراي كوينه مس عالب مسدي كوينه بعلي كعبية مسلز بلد يا خالد منم زحاتو ترتايم ده مثال كان زحاتو كيبلا
ናይ ፖለቲካ ስታይ የብላ ደቀይ ማለይ ካብየን ካብዚ ስሱዕ ዝኾነ ሰብኣይ ስለ ዝበለት እያ በቃ ካልእ ዝበለቶ የብላ ኣነ ሃነይረ ከም ሽማግለ ምሰቦ በየነ ርእሶም ምሰቦ ኮይና ሸምጊልናዮም ኢና ንዑ ንዓግደ ክትብልናዮ ኣይሰምዓና ስለዚ ናይ ውልቂ ሕቶ ይበር ናይ ሃገር ናይ ፖለቲካ ወይ ናይ ካልእ መሰል ኣይኮነን ደቀይ ባዕለይ ክዕቢ ማለት ከም ገበን ተራእዩ ክርዳእ እቲ መንፈስ ናይቲ መንግስቲ ዘርኢ ናይ ስስዕ መንግስቲ ስለ ዝኾነ ዘንፀባርቆ ዘሎ ምንሳት ስራሕ ክብል ክዚ ዝኽእል ካልእ ክብል ኣይክእልኒ እያ ብዙሕ ግዜ ምስ ብዙሕ ሕፅረታት ከም ሕብረተሰብ ዘለና ሓደ እዋናት እቲ ዘይፈልጥ ሰብ ኣብ ሓንጎሉ ዝመፁ እንታይ ስለ ዝገበሩ እዮም ዝብል ሕቶታት ስለ ዝመላለሶ unfortunately ብጣዕሚ ሕማቕ ዕድል ምኸዓ ዝገበረቶ ነገር ዘይብላ ምስ በዓል ቤታ ከዓ ፕራይቬትሊ እዚ ንክልተ ሰብ ሓዳር ዝምልከት ጥራይ እዩ ግን እሱ ኣካል ናይቲ መንግስቲ ስለ ዝኾነት መንግስቲ ከዓ ካልኣይ ወፅዓ ገይርላ እሞ ናይ ብሓቂ ዘሕዝን እዩ ኣብኡ ክትብሎ ካልእ ለካ እንድሕር ኮይኑ ክፈልጦ ኣለዎ እቲ ሕብረተሰብና ዕፉን ብሽፉን ኣሎ ዳሕራይ ከዓ ንኸይስማዕ ድምፆም ከዓ ከምቲ ኩሉ ግዜ ትሪኦ ተፅዕኖታት እናገበርካ ዘይሽሞም መሃብ ስለ ዝመፅእ ሕጂ ንፁሃት ምዃኖም ከነረድእ ስለ ዝግባአና ከምዚ ናይ ሰናይ ደበሳይ ሓፍትና ሙኸዓ ክልተ ወፅዓ በቲ ሓደ ፕራይቬትሊ ምስ ሰብኣያ ዘለዋ ሽግር እዩ እሱ ኣብኦም ይኽውዳእ ዝግብኦ ነይሩ እንታይ እዩ ተደልዩ ንምንታይ እዩ ከምኡ ማዕረ ክንዱ እዩ እቲ ዝመፅእ ኣብኡ ንእሽተይ ኣለካ እንተኮይኑ ኣብርህ ከተብሎ ኣሎ ምክንያቱ ብዙሕ ኣሎ ዘይፈልጥ ዝመፅእ ብድሒሩ ታንክ ዩ እቲ ዝበሃል እቲ መሰረቱ መጀመርቱ ኣነ ስለ ዝነበሩ ሽዑ ኣብ ኣስመራ እያ ነይረ ምሰቦ ይርእሶም ኮይና ምሰቦ ብበዓል ናይ በዓል ቤታ ሓቲትና እዮም ንሳስ ብስስዐ ናይ ሰብኣያ ብስስዑ ኩሉ ሰኪሓ ኣንገፍጊፍዋ ኣነ ምስኡ ክነብር ኣይክእልኒ እያ በጃኹማ ፈላልዩኒ መንገዲ ረኸቡለ ኢላ ስለዝሓተትና ንሕና ሓቲትናያ ንሳ ተቐቢላትና ንሱ ግን ኣብዩና ኣይመፀን ያም ኣብቲ ኣኼባታት ኣይመፀን ስለዚ ፈፂምካ ካሊእ ጠንቂ ዊን ዘረባ ዊን መጎ ዊን ዝኾነ ንመንግስቲ ዝምልከት ይኹን ንካልእ ነገር ዝምልከት ኣይነበረን ብዘካ ብናይ ውልቆም ናይ ሓዳሮም ሰብኣይ ናይ ሰብኣይ ናይ ሰበይትን በቃ እዚኣ ነራ እታ ጉዳይ ስለዚ እታ 20 ዓመት ዘእሰረታሲ ስለምንታይ ሰብ ብሰላም ክነብር ኣይክእልን ኢላ ስለ ዝሓተተት ስለምንታይ ብንፅሕናን ብዘይስስዐን ክነብር ዘይነብር ኢላ ስለ ዝሓተተት እያ እምበር ካልእ ምንም ነገር የብላ ምንም ነርናያ ኢና ባዕለይ ኣነ ኮፍ ኢለ ኣብኡ ኣለኹ ሽዑ ኣብ ሕጊ ወሲድና ኣብ ፍርዲ ቤት ኣብፅሕናይ በፂሑ ነይሩ ሽዑ ንቐዳም እቲ ውሳኔ ናይ ፍርዲ ቤት ዝወሃበሉ ንሓሙስ ኣብሲርዋ ከመይ ምስኦም ሰበስልጣን ምስኦም ናይ ስለያታት ዝገብሩ ምስኦም ይሰርሕ ስለ ዝነበረ ምስኦም ስለ ዝኾነ መንግስቲ ፓርቲ ናይቲ ስሱዕ ዝኾነ መንግስቲ ስለ ዝነበረ ኣካል ናይቲ ስሱዕ መንግስቲ ስለ ዝነበረ እቲ ስስዐ ወሪስዎም
بخونتو هيوت ود ናይ ሰናይት 10 ዓመት ኮኒኖም ብኸንቱ ኣቕብል ዝኽእል በቃ ኣለኻ ዲኻ ጆስ ተወሳኺ ኣለካ ዲ ያ ኣለኹ ወ ቴንክ ዩ እቲ ዝኸበደ ዝኸውን ከዓ ኣብቶም ሓድጊ ናይቶም ኣቆልዑት እዮም እሞ ከዓ እስከ ደሓን ትብል ስርዓት እኳ ብስርዓት በዲልዎም ትብል ነው ኣቦ ከይተረፈ ንውላዱ ከምዚ ዓይነት ባህሊ ካበይ ዝመፀ እዩ ንምንታይ ከ ኣብ መወዳእታ እንታይ ይመስል እቲ ሕጂ እቲ ዝምድና መንጎቶም ኣቦን ውላድን ምክንያቱ ብጣዕሚ እቲ እቶም ኣቆልዑት ኣብኡ ዘለዎም መከራን ፀገምን ስቃይን ክትሪኦን ከለካ ኣዝዩ ክብል ስለ ዝበለ ንዕኡ ክንሪኦስ ዝሓሸ እዩ ገለ እንተትብለና ፅቡቅ እሞ ድሕሪኡ ናብቲ ካልእ መወዳእታ ክኸይድ ቴንክ ዩ እንታይ ሞ ክብለካ ኣብ ኤርትራ ዘሎ ጉድ እኮ ኣብ ዓለም የለን ዝኾነ ሰብ ዝኾነ ቤተሰብና ዝኾነ ሳይ ኣብ ዝኾነ ነገር ንዓይ ከይተረፈ ወላት ብቴሌፎን ይኹን ብኣካል ዝረኽቡኒ ክሓቱኻውን ይፈርሑ ብዛዕባ ሰናይት ሓሳቦም ክገልፁ ይፈርሑ ከመይ ኣብ ህዝብና ኩሉ ብምሉኡ ኣብ ሽቁረራ ኣብ ምጥርጣር ኣብ ዘይምትእምማን እዩ ዝነብር ዘሎ ስለዚ ሰናይት ክንዲ ክረኸብካ ከለዉ ሰናይት ከመይ ኣላ ቆልዑት ከመይ ኣለዋ ከምዚ ኢሎም ዝሓቱኻ ኣልዕልዎን ንትሕትኹማ ብፍርዛ እቲ ህዝቢ ኣብ ራሕዲ እዩ ዘሎ ሙሉእ ሂወቱ ንህለ ህዝቢ ኤርትራ ካብዚ ናይ G15 ማእሰርቲ ጅምር ወላ ሙሉእ ራዕዲ ስለ ኣብ ራዕዲ ኣትዩ ስለ ዘሎ ይገርመካ ፈፂምካ ኣልዕልዎን እዩ ቤተሰብ ኣዝማድና ሕጂ ነስመራ ዝኸዱ ብዕረፍቲ ድዮም ብገለ መለ ፈፂሙ ሰናይት ከምዚ ኣገና ክንበፅሓ ንሰናይት ክንሓተላ ኢሉ ዝስታይ ሽማ ዘልሕልውን የለን ከመይ ራዕዲ እቲ ህዝቢ ብሙሉ ህዝቢ ኤርትራ ራዕዲ ኣትይዎ በሎም ሰዓት መራሕቲ ኣብዘይ መናዋ ኣብዘይ ተሓሳስቡውን መናዋብሩውን እዩ ዝነብር ዘሎ ኩሉ ዝገርም እዩ ኣነ ከምዚ ነገር እዚ ሪአ ይፈልጥና ኣብ ዓለም ቅድሚ ሕጂ እውን ኣይኮነ እንተ ሕጂ እውን ኣይክኸውን ይመስለኒ እንዳኢኻ እምበር يغني جوس على كارثة وصحة الله. اوكي هو ثانك يو تي سالساي اكا تي سالساي ነገር تي ኣብ ዲያስፖራ ዘለና ኤርትራውያን መብዛሕትኡ ድምጾም ኣልዒሉ ናፃ ንክኾኑ ዝዛረብ ብዙሕ እዩ ምዝ ሕጂ ዘለና የኹነታት ከመይ ኣሎ እቲ ብዛዕባኦም ዝምልከት ደኺምና ዘለና ኣብኡ انت دخيمنا خنحيل انت اين خنقبر زقبعنا ابو ختبلو تخل نجار انتلو نزي اخت من لسلي شعونا يمودعتا حتى كا ثانك يو بقولكم لي سنايتني بابايان زقبر نجري نعم نحب حاجه شؤون بالنسبه لإرترا كم يحنو إلنا زول خلصات كنسامع مع كنا كنسوع لنا እንታይ ዝግበር ዘሎ ከባቢና ደቅና መበል 30 ዙር ከይተረፉ ናይ ሳዋ ናበይ ኣለዉ ኣይነጢት እንዲሁ ተወፍዮም ዘሎ ትኽሎም እንዲሁ ኣብ ሳዋ ነጢት ናይ ኢትዮጵያ ኣትዮም ዘሎ ስለዚ ኢና ክንብል ዘለና ብዛዕባኡ ክነሓስብ ኣለና ንሱ ሙሉእ ረህዋ ኣብቲ ከባቢና ይመፀ ኣብ ኤርትራ ሓሊ ረህዋ ማለት ኣብ ስመራ ይኹን ኣብ ኤርትራ ይኹን ረህዋ መፅኢልካ ኣይሕሰብ ስለዚ ንሕና ምዝ ዘሎ ኩነታት ክነስተውዕለሉን ክንማየጠሉን ክንሓስበሉን ከነስተንትኖን ኣለና ወረደይ እቲ ዝውሰድ ስጉርቲ ኩሉ ኤርትራዊ ኣብ ኢንተርነት ክንሪኦ ዘለና ይፈልጦ እዩ እቲ ኩነታት ሓበሬታ ኣለዎ
من سياتنا كلهم نتيجة يوفيلو كان يزبروا له كنت تمرتي تيت بقى زيادة على من سياتنا زود عنكم ثانك يو يغني لنا ثانك يو دقيمون كمسجن تشجر شجرنا تراي زي كونه شجرنا يملا حبرتسب سلازغونه أو أنت تفتحوا كفتحوا زبل صنع أمنت مهلاو ناتكا قديف كان يكالوت كانزا كتكنزو مفتان نبعلو حدا كابتا أزيو زقر من زبلتن إيو إزي خاء نايبا حكي بشم كله ما بزقزازو اللو يغونو خالوتن كمسجنة كايفتو أمو دعتا قال رئيتوتات أبتي أقدمهم كابت مالي تحيزهم ذهبوا كم زنات كخبروه لنا يلوم زمسو أي حيلنا أي تأساسرنا حدا خط أبرنا زقبو نجار أي جبرنا على مو نخلنا توم كم زعينة أجماعات زلنا ما أكل زجبر حدا من راحب أنت زجبر زحشيو قال اترفون نتوم قلعت مورال ايكونومي بزعبا بوتاتهم كفلطو سلازغبام كفلطو انتان كندتي كردو زغبا كا تبيعهم انتان دغ وصيهم نخردو كمز عينت متاسسار يدليو زبريتولو مبزحتيهم توم ابز غزا زمصو تسماميعملو اي هوب نسخاون او ريتو خانتاي تبلنا مغنياتو كل غزي بعتو منقد حيزو نزو قدايزي زرئن زمرحن حدا نجار كله الناس اللي زقبوا كم يمسلكا thank you أنا بفضل الجفاية ميترو كميتي نزي نظام توز مساعد بحلف أقاتي من داز اللو صدر بيتات ما سرتن مشويتن وريد الناس اللو صدر بيتات كلنا عبد الجزلنا بدياسبورا يكون عبقله حابيرنا هذا عينت متخخب نقبل علينا ما يقد والثاني كي تعكب كاز حول نقر يلا كي تتأمر كاز حول نقر يلا سلازي أنا ميت بها ميت يدقفها بقى thank you نايب حق نسو يتخون زقبو محضري جغاننا روم كا نزري يتخم سمعوا كتتأساسروا له تفعلوا منقدي نسخم تأساسيركم وتخالوا حبرتسب كعب قلنكم تطويلوا مساخم كتأساسر قال نقر كنقبر صبغ رئيتو ينقيلوا كلهم كأتقبلوا واللهم هذا معالت خاء نابوخن كيد مغنياتو تراي عمت مسأ زي كون سراح سلازد اليوم مخاب جبتي مرتعات كم زي سخاتولو زلخه مالتي نتحبرتسبنا مردا يكون نتخالو محبرتسب علومون فتح زدلي نمردا كم بعل سنايت حاتيات يبلو من دكا خطعب طراي سلا حاتتتي زخاخم كلنا ديتات كفاتحان كلوا دك النخعبيا مسل زواهبن سياحتي تخلى حاتتتن إلنا منتان حدث حبرتسبنا كردو صبغيو اتي نعاتهم نمشفان تباهيلو زي قبروا حاتيات النام تخاز مسؤون بعتم انتان كنقالسو دلو بمخانكا بشمي بشم حدري جغانو روم كمون بشم محضارنا حدري جغانو بطعمي بلب خمسجنكا دقيمة خمسجنكا يفوتو اما حسابو لما لينك خن عصرو كنراخبكم دلدل كوينا مغزا سو ابقد مزوم كلهم ادمينات يكونوا حضري جغانونا روم قال كنا اتولكا سوم كاغزاخم غزاخم تفضلوا تحسو كمان الله ابزي تحسو كمان زوعلسي نخمز ذا مسلقم نغرن تحسون مها زغزازي حدا كابتوم بعابيو بنصو حلنا بكل مورال سرحلو سلازغونه
سو نعو مصونا غزاخم يبلكم الله قديتا نحنا طراي كنعدمكم زي كونه تلاي نسخاتكم مصيهم تخافلتناتم انتان كتكونوا مو ثانكيو اموداتا بتقالالي سرفكا ነገር كتبሎ ዝግባአካ ለበዋዲ ኻኽትበና ገለ ከተዘኻኸረና ዝግባአካ ንሕራሎ ንዓኻ ገድፈልካ ደጊመ ዕድመና ኸቢርካ በመምጻኻ ثانكيو ሶ ኩሎም ኣብዚ ገዛ ዘለዉ ኸ በአኽብሮት የምክት ሰምዑኻ ጸኒሖም حطታት እንተሎ ናብኣቶም ክኸይድ እሞ ثانكيو ኣነ ወዲ ኣለኹ ገለ ክትብለኒ ነገር እንተሎ በለና ثانكيو በቃ አነ ተመሊሴ ነቲ ኦርጋናይዜሽን ማለት ሕድሪ ጆጋልና አባላቱን ተዋሳትን ኩሎም ዓሚቕ ምስጋና ይኹኖም ስለ ዘከርኩም ስለ ሓልዮትኩም ስለዚ ኣብዚ መስለ ኣብቲ ዝቆውን ተስፋ ገብር ሓደ ማእከል ይኹን ማሕበር ይኹን ገለ ነዞም እስራትን ነዞም ጭቁናትን ብፍሉያት ዝኾኑ ንዕሮ መርተኛ ኮይነ ዋሳእ ተስፋ ገብር ሰላም ይኹን አሜን ቻው ኦኬ በለ ገለ ኢዶም ሓፍዘበሉ ኩብራት ኣሕዋት ኣለዉ ሓቱኻ ምእንታን ክልተ ልዒሎም ኣለዉ ነዞም ክልተ እዚኦም ናብኦም ክገድፈካ ፊላሚንጎ ኣለኻ እንድሕር ኮንካ ናባኻ ክብራ ኣራጅ ነዊሕ ገረስ ገጣሚ ፈላ ይረአ ኣለኹ እንደ ለፍተ ዚኣተ ወጪ ዝኾነ ሓንፀ ገመለ ዝኾነ ክብርሓው እንኳን ተሓን መጻኸ ስምዕት ናትካ ስምዕት ናይ ኩላትና እዩ ሓሻ ከም ዝኸማይ መስተዘረለ ሽግሩ ዝልስቐየሉ እዩ ብዙሕ ግን እስከ ብሓቂ ማለት እዩ ኣነ እቲ ዝዛረበ ዘለኹ ንዓኻ ስምዒት ናትካ ንኽረክብ ኢለ ዘይኮንኩን ከማኻን ወደ ከማኻን ዘለዉ ብዙሓት ዘለዉ ማለት እዩ ኣነ ናትኩም ስምዒት እዩ ዘለኒ ብርግፅ እዩ እቲ ሓቂ ግን ክትዛረቦ ስለ ዝደሊ እዞም ኣሕዋትና እዚኣቶም ስለ ዝዘከርናዮም ድዮም ትስማዕ ኣለኹ ዲኻ ሰምዓ ኣለኻ ዲኻ يسمع اوكي ስለዚህ ስለዘከርናዮም ጥራይ ድዮም ተዘኪሮም ከተርፉ ዘለዎም ወይስ ስለዘከርናዮም ድዮም ተዘኪሮም ከተርፉ ዘለዎም ወይለትናቶም ንኽንምልኦስ እንታይ ክንገብር ነርና እንታይ ከተሪፍና ትኽክል ሕጂ እንታይ ክብለካ እዩ ከምዚ ኸማይ ማለት እንደገና ቦሉ ኩሉ ብኣይገር የገብሮ ኣይ ሕዋት ስለ ዘለዎ ከምዚ ኢሉ ዝዛረብ ኣሎ ሕዋት ስለ ዝኾነ ኮይ ከምዚ ንምንታይ ሕዋት የውፅኡለይ ዝብል መንገዲ ክህሉ ይኽእል ማለት እዩ ግን ኣብ ትኽክል እዚ ማለት ነቲ ካልእ ዝጥምት ካልእ ክኾነ ክኽእል እዩ ነቲ ካልእ ዝጥምት ድማ ካልእ ክኾነ ክኽእል ክልተ ዓይነት መንገዲ እሞ ወይ ንምርዳእ ክኸውን ይኽእል ወይ ድማ ንሓይሊ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ኣብዚስ ሕምቀት ናይቲ መንግስቲ ኣብ ኤርትራ ዘሎ ድዩ ወይ ናይቲ ሕምቀት ነዞም ሰባት እዚኦም ዝዝክር ዘሎ ኢልካ ትሓስብ ብልቢ ጌርካ ተዛረብካ ምክንያቱ ብልቢ ጌርና ተዛሪብና ከዓ ሓቂ ይመፅእ መጠንቂ ሃሎ እንታይ ነር ታሕቶ በሓፂሩ حمقت نايت منግስቲ ዲነር ወላ حمقت ናይቶም ንዝክሮም ዘለና ከማ መስደን ፍላሚንጎ ምሽ በዚህ ንጽብቲ ነበረ ብጽሓ ታሕት ነይሩ ማቶም ናይቶም ንዝክሮም ዘለና ኩሉ ግዜ ክንዝክሮም ዝግባእና ወይስ ተዘክሮም ብተዘክሮታት ብስርዓና ንገብሮ ዝግባእ ወይስ ከምዚ ሎም ማዓንቲ ዓመታት እናቆፀርካ ክንዝክሮም ዘለና ስለዚ ከም ናይ ቤተሰብ ምዃንኩም ብትኽክል ማለት እዩ ከሓባኹም ኣነ ቤተሰበይ ተኣሰረለው ሽዕሚት ማለት እዩ ንሳቶም ዘይገበርዎ ንስኻ ይገበርካን ኢለ ንሰብ ዝዛረቦ ግልጽ ማለት እዩ ስለዚህ ስራሕና ይተሪፍዎም ዘሎስ ወይ ስለዘከርናዮም ኢልና ንስራሕም ዝክሮ በዚ ምዝካር ከለቲ ፍትሕ መፅእ ወይ ቁም ነገር ማለት እዩ ተረዳትካ
أي ترداتي دحان أنا خبر حالك ودحان يسقم يلا مبرع يكون يسمعون له فسيمه اوكي دحان ما انا سمعي لهم حلال فلكا عمت مذكار رايديو كون زغبو ويسكا كينو مذكار بغبري نزي ነገር እዚ ክንገብሮ ዝግባአና ሕማቅ ስለ ዘለና ዲ ዘይ ገበርናዮ ይድብለሎሞ ኣብ ወሰት ብሎ ጽቡቕ ነይሩ ታንክ ዩ مذكار قبون اليوم تذكار من مذكار قبو يو خرسيه باللغة زي عمد مذكرنا قبل ساعة يكون حماة يكون شبوي نجاوب قل عرسيو نهزبي إرسان نهزبي نتاهاجرنا نإرساخها حالينا بحاليوت كم بقاس علىنا عبزو زرلو خونتات حج زرلو خونتات أمونقو يتبقان إرسان تقراين قالوا بلن نحنا نوصل زغل من قد نوصل لنا عبد الجزر لنا سلازي عين واتان سولكا كان إجراءات أمريكا تنبرو لزمان هيكون وش انت زلو نجا تكبر زلو تواتحنا إيرتران كابوك نابوك نهار لزلنا مخنات كنك عومان كنك كاتاتلون لنا انت زي كون نمتفاتينا نتفينا شو مسرتنا نتفينا بقى زي اخذ الاسكت ثانك يو ذاك المرسي على يالنا امونكو زبل امونكو لهادو امونكو والله سمعنا حصر زبل كلير كاجير كقمطلو تحته الراي نباقة بروفيسور عمل صحيح الراي سلست اللواني قداميتي تناتي ناي ولقاوي سناي دليت نظام حربينياتات تحيرهم زلو ايو نخلهم بزي السلالاي ናይ ራህዋ ግዜ ክመጽእ ንዓኦም ብቀዳምነት ንቤተሰቦም ብኻልኣይ ንህዝቢ ኤርትራ ካብ ሳልሳይ ማለት እዩ ስለዚ ሰናይ ትምኒተይ ይገልጽ ንሰናይትን ንጅግና ተጋዳሊት ሰናይትን ንጅግና ተጋዳላይ ኤርምያስን ይፈልጦም እየ ምክንያቱ ገዛውቶም እውን ኣብቲ ገዛውትና ስለ ዝነበረ أو دقات الله مثلا الله أنا مايك حلنتنا ولا بروفيسور يوديو يا بروفيسور وديو له لا بيكورد له نو دحان صبرا ورد لي لامون سانيا تسمع دلا الله غادو أقاريصا تكالا اسكا حزا نحر مديا بأبيات تكالا مايك ناتكا وصي إلكا غلطيف كاوتو أو أخو لها إلكا حفابل يسمع الله دو حبة بولوني فلامينغو لغادو فلامينغو حدا بلنسك حتى دي هذا اللي خدا يبكا فلامينغو اسكا حدا بل اوكي ما هو ريد اوف كو غبرو لي اوكي نغيد بلنا بحطها እቲ ዝመለስካዮ ነቲ ዝሓተትክዎ በፂሕንሎ ጽቡቕ ንኹላትና በቲ ዝርዳእና ይርዳእና ፀገም የብሉን ተቐቢለ ኣለኹ እስከ ምዝ ኩነታት ግዜ ምስ ኢትዮጵያ እንታይ ዘተኣሰር ኣለዎ ናይ ሕዋትና ንምፍታሕን ምድሓኖምን ዘይምድሓኖምን እንታይ ዘተኣሰር ኣለዎ ቅድሚ ኩነታት ናይ ኢትዮጵያን ኣብዚ ምስ ኩነታት ኢትዮጵያ ምስ ተፈጥረን ብድሕሪኡ ዘሎ ንኸይንፈጥሮስ
ንሕና ኢና ባዕልና ሞ እንታይ እዩ ዘተኣሳስር ምዝ ዘሎ ናይ ኢትዮጵያ ዝብል ብዙሕ ሰባት ከምኡ ይብሉ ሞ እንታይ ንምባል ምስ ናይ ኩነታት ኢትዮጵያ እዚኣ ከተብርሃለይ ዘለ ተንኪ ኦኬ ሳብራ ኣለኹ ዶ يا ملسلت اوكي ناي زخون honestly I صار سي عالم افريكا يقولنا صار سي عالم تخدم problem number 1 قدامي problem دخلنا نقولنا ازينا حدا تفوز لنا اذا انا تفنت زي كاننا بحرشه اول كسبات يحاول ما سبت نقول ساتم زي نبر خلاصات مفتار عرفتي وحبرت حسبنا لمود يخو السب نتحيت ملس كنا نغمي صغير نتحيت ملس كل شيء اوقن ورا وقن ينبر نحن عندنا ثلاث عامات كذا اوقن ورا وقن ينزل لنا دغندتن كميتن سلام تسمع عيرهبنا تمرسي ما انت معي حنتي يونيفرسيتي تهيا قال نتحيت ملسالو 34 زوريا اوكيا سوا كلها نتيجة توفيا انتهي زي نابرادي زز ولد كان نتيجة كنت نتمهتي كنت حاكم زغون انجينير زغون قال زغون سي نتيجة حجقة نتيجة سلازي زي ما حابر نخل حزب إرترا بس يحوز اللو سقمن مرات سلازغونة بحابر مز خبابينا بسلام كنبر لكل لأننا ينخل نكتل لنا بحابر كنكتل مز خبابينا بسلام كنبر كل لنا وانا لا نقر موخوعتي ها ماري حنت نايل فاي بكا وانا سلازي زي سلازغونة زي نقر زخي توقده بقول كسبات تفتح نقر عقونا زي أخذ دلي زود عنكم شاء اوكي ناب امونكو خد ملسينا امونكو لخدو تنطركا صني حماي ملسنا هبون كله الله هادو اسك حفا بالله ايتكا اوكي كوصالكا ريد اوف اوكي ريد اوف غيرو ملكالو اسك حزا ماي هو اسمع له اوكي حجي سمع له هو اوكي صبو يقريتها تقربتها بسيلفون ስለዝኾነ እዩ هو እዚ ነገር እዚ ክርዳእኩም ኣለዎ እዚ ኣብ ኤሪትራ ዘሎ ኩነታት ሓድሽ ተርእዮ እዩ ኣብዚ ዓለም እዚ እንተበልና ተበልኩ ዘጋነንኩ ኣይመስለኒ ብፍላይ ንዓኹም ነቶም መንእሰያት ብሓበራ ነቶም ነዚ ስርዓት ከዓ ፈሊጥኩም ኣይፈሊጥኩም ትድግፍዎ ዘለኹም ምርኩስ ትኾንዎ ዘለኹም ኣስተውዕሉ ኣብ ዓለም እዚ ተራእይ ፈልጥን እቶም ጸላእትና ዝበሃሉ ዘሸግሩና ዝተዋጉኡና ዝኹሉ ዓመታት ከማን ምሩኻት ማሪኾም ካብ تسمعنا تقولوا تسفى قبر كسمعنا تقولوا تسفى قبر السود حراي قاشانا وديو مدباتو امناي رئيتو مدم مسمصانا حراي او شو حساب كاخت قلص عدل كبكاي اجي تحطو نجر الله كان تخوينو ثانك يو هو علني سلازي ده السو كلير غيركا هو احصر ابيلكا تنسلسه نطب زبلكا نحطو ملسلكا ثانك يو حراي زحوي حراي بار انا انتي ملختي دحال كم حطو غير خقربا ما مخنياتو سي ناي كلنا سلازخونه امبار እዚ ነገር እዚ ዓመት ንዝክሮ ዓመት ንዛረብ ዓመት ነብል ኣለና ሓደ ነገር ብጭቡጥ ክግበር ክኽእል ኣለዎ ብፍላይ ኣብዚ እዋን እዚ እዚ ነገር እዚ ናይ ኩልና ሓላፍነት እዩ ሞ እስኪ ንስኻ ሓደ ክልተ ሰለስተ ክግበር ኣለዎ ትብሎ ኣብዚ ኣብርሃልና ሞ እቲ ህዝቢ ክንቀሳቀስ ክኽእል ኣለዎ ምክንያቱ ትማሊ ንተጋዳላይ ኤርሚያስ
ቅድሚ ትማሊ ንተጋዳላይ ሃይለ ቅድሙ ዘሎ ንሰናይት ወዘተ ጽባሕ ከዓ ንዓይ ንዓኹም ነቲ ህዝቢ ከጽንቶ እዩ ስለዚ እንታይ ክግበር ኣለዎ ብጭቡጥ ሓደ ክልተ ሰለስተ እዚ እንታይ ዝበሃል ስትራቴጂ እንታይ ወፃእ ኣለዎ እንታይ ትግባረ ክግበር ኣለዎ ብህዝቢ ኤሪትራ ትብል ይቀኒየለ ይወዲየሎ اوكي صبرا حفتنا هوتو استقالوسو 6 عمت زياده استقالوسو نسلام نرحواني سلازي نسلام نرحوان كنبقس علنا نوقعن وروقعن يحكن بلولنا تقدامنت نسوا يكون تقدامنت نتمرتي تمرتي تمهيلو عقبسو ممس ولدتو تمهيلو حزب ኤርትራ ካብ ድኽነትን ካብ ድንቁርና ክወፃሉ እዚያው ንሐንኩ Okay, thank you. اوكي بوغوس اير زبل ايدو حفا بيلو حتى كايو نابو خسغاغره كاي ثانك يو نابا بوغوس اير ثانك يو قاعد حنمتكم لا حق صبو انا سي اتي كابات عبابياليو ولا خاب دي ان ايو ناي كلهم زي محواتهم كابت مال مصيو نبرو نايت كيو نايت صباح نايت ناتكم بخير صباح زوردكم دلو نجمن سي زي زورد دلو الهم زبل دلوس كومودي كوموت اباي سلازنورم زي محواتكم ناي بحق ابز شجراتهم دلو نحزب إرتان نعمل سي إرتا حاليتي خوينم حاليتي سلازنورو حجي نخومودي خطف زي دلو منقستي إذا حالي خيد دلو ولا ما يكون يزرعك سلمتان نتشخم بتبنو هذا اللهم سي نات نايت بكي دحان نات نايت حزونيو نايز يوم من إساعات زيوم حزونيو نايزيز مصدر جنريشن زويل بوينت يخم كل جزء دلهم ولا تمالين بقدامي نبرو لوم نبرو كلهم حجس كاوا عينتا التعاويات يوم إذا شجرت يوم دلو زيوم حواتكم سمتاي حالتنا حزب سلاز قبرو سارق كم خوي نترأين اللسي كم ودي أبايم نيرو ناتهم قدي فمسي ناي حجورم سلازهم thank you تردي كانت لها thank you خان أنا بحكي بتعمل صبوا ورد اللابل I hope سمعك ربطكم تسفى لا أنا معرارو يلي أنا معرارو يلي نساتهم نبز حدا غاز ودقو من انت حزبنا حاجرو من يومبر والقوي يكونن نسون دا غرمنن كلهم اتوم ناتهم بيتسب زخونكم كا نتي سقاين مكران ناتكم غديفكم سي سقاي مكران نايتي حزبن من اسياسن يقوم قدامنته بدلهم ازي سهيراديتي ديو اب حنت فاميلي كلتا حدا عينت فيو حجي ساتهم نسقاين مكران ناتهم غديفهم بزعبا سقاين مكران نحزبهم نسخم كازسيم قداياتكم نسخم سي ناتكم غديفكم بزعباتي قفح زغون حبرتسبيكم تحسبوا زلهم حجي خابت عبابيا ديو غري مني يدبل لهم او ملسوتو بتصفا قبر ثانك يو الصادي حطها نقول هذا سلام الرهوان نقول سلازغونه نقول حزب إرترا سلام الرهوان منه كاواز بلا احترا بيلن سلام الرهوان عنان بيت سندان بين خلينا زي كونه قول كنا حزب إرترا سلام الرهوان حجود دقاقينه سلام الرهوان بس مسكورا بتنا بسلام الرهوان كنا برالنا دحري بسلام أبغزانا نايول كنا جنزا كتا سلام الرهوان كنا تدلنا على حجرنا أبغربيتا كدكس غربيت كدكس نديو كل جزء سزي زيا حتى يعني قبلتي كدكس غربيت كدكس بول كهاد كيس أنا حتى غربيت كدكس بول هاي تدكس لي خلي هذي واحد قبل كذا حتى سزي سلام الرهوان يوردلنا سلام عليكم والسلام ورحمة الله وبركاته عندنا صبود من صبود حسب
سلام رحواني وردلنا يا ودي زروي اوكي يا غني I think ودي دلو مثلا جوفا مايك لها اسمع مايك لها اوكي مو هيدا اللي خاني اوكي حنتي زي سلام الرحوان سلام الرحوان اوكي ثانك يو انا تي وكل مرداتا يخايبكا من الباش حونا لحد قلت جزي حاتيتو ملسي قلت زي رغبة سالسة العيلو كلير من انتان كتكيتي ثاناتو حطو نعامل لسابيلكا خانفانوكا انت عايز بزولو نزيزلنا يهلو كونتات انتاي زت اساسر سلازلو ايو ابو تقيسكا نيركا مو ايتردعنن الو ديو انتاي لو ايو اسكا نغرنا مززلو هلو كونتات زينا خنقبر زلنا ابزلنا يهلو كونتات الكامو بفلاي كا مستوم غربابتنان حجي تفطيرو زلو كونتات نايت خبابن انتاي زت اساسر الو يدبللو اسكا ملس ابزي املسلو ثانك يو انتاي زت اساسر الو خليلو كدكس غربت كادو تسيلكا كدكس غربتنا هيدكس عندكس ليلا سلازي سلام رحوان غربتنا سلام رحوان على كل حد سلام الرحوان غربت كان ده زيت منه هونكا نسخاو سلام الرحوان كنبركا يكون بسلام يتنبر ليها فاذا خدكس غربت كادكس كل جزء احنا حسبان زلنا عدبونا سنحسب سنقرا حسب لنا سن ناي غربت كاسن نات كاسن بقى زيا ودي اوكي يغني لنا اوكي عندنا باي باي اوكي اب مودعتو وصيلو جوست بتاع فصل زنبره هو وصي مار اوكي ثانك يو مو حزو زمصه بينه دبساي حونا معتو غيرلنا اموداتا كم حدر جيغانو كنقربم زغبانا حطوتات سمعكم مميكم اخولي نيرو تي سو ذهبنا بقندو طفينا نخلنا زي كونه انتاي دا اتزغو نتنغبرو ناغبرنا كاول لعل خنغبرو زغبانا نغر ندحرالون انتاي كم نغبر كنزراربي مصيم نيروم كم تزسمعكمم بملؤم دلواتيو ابغنم تطويلكا محجاز يدليميو حدا كم سدرا بيتاتنا بتخالعي شنخكا خم زيغاتاتنا كلتا درب حلافنت نخلنا سلازي شكمنا ابوزو اتوكيرو كنزاراربلو صنحنا حطو كله تمليسو ابتسو ذهبوا ملسون عقوباتنا كلنا امهم تلمود نحنا خبرات ابز غزا تعديمم زمصو غايشون كبرات سلازغونو كمتا مأتوي ناي انكو عدحن مصخا جخا ناي مفانوي حد عمبابا هتبولي بخبري عدم ثانك يو بموبايل يصنيحوتي تخاطبلو نصابرا حفتنا بتليفون كفيتا هتزراربو صنيحا ناي بحقي نقطه بغسو مليسكا خلاص يسرحيو سو نزو خوينا دمصو هتسمعنا بمخالات الله ينعاون يقني لنا بالكو نقولكم ابز غزا زلكم اسكا مفانو غبرلو من ترسو خيدلو مسلني حانت عمبابا هبويهم and thank you نقولكم كسمعوا كتحتو زلو هلو كنتات بزعبا زوم زيغاتات زيا كنفلط up to date كنكون كابتكم غبرود صنحنا نلعل كنغبرن نزي عدلات الزخفيتو حدري جغانونا روم فيت نفيت مسدرا بيت قدايت كراخبكم فتينو ولا كوا قصيركا زي ودا اصور
ብዙሕ ስድራቤታት ኣብ ፀገም ዝወደቐን እንተኾነ ንኹሉ ፀዊዕና ክነርክበሉ ኣይከኣልናን ግን ከዓ ነቲ ምስሊ እንታይ ከም ዝመስል ገለ ኣብነታት ንምርኣይ ኣምፂና ፊት ንፊት ከነዛርበኩም ፀኒሕና እዚ ክንደፍኣሉ ክሰርሓሉን ዝግባአና እዩ ንኹሎም እቶም ቅድም ይኹን ድሕር ደድሒሩ ዝእሰሩ ዘለውን ኤርትራውያን ዜጋታትና ዝውክል እዩ ነቲ ምስሊ ንምርኣይ ግን ብከምዚ መንገዲ ዳሊናዮ ኣዝዩ ዘደንቕ እዩ ንባዕሉ ትርሙን ማዕረ ክንደይ ሓላፍነት ተሰሚዕዎ ኣብ ከምዚ ፀገም ዝወደቁ ዜጋታቱ ቀዳምነት ሂቡ ዘለዎ ኩነታት ከርኢ ብምኽኣሉ ብሽመይን ብሽም እቶም ኩሎም ኣብዚ ገዛ ትርከቡ ነቲ ሩሙን ንምምሕዳሩን ኣድሚናቱን ብምልኦም ምስጋና ከቅርበሎም ይፍትን ንኩልኩም ክትሳተፉ ዝመጻኹምን ክብርን ምስጋናን ይግባአኩም እዩ ንኩልኩም ከዓ ክብርን ምስጋናን ዕድመን ጥዕናን ከዓ ንምነ ማለት እዩ በዚ እቲ ዝነበረ ርክባት ናትና እቶም መፅኦም ዝነበሩ ክቡራት ኣጋይሽ ዝነበሮም ትሕዝቶ ሂቦም ወፂኦም ኣለው ዝተረፈ ትዕዮ ናባና ኣብ ዝገዛ ዘለና ኤርትራውያን እዩ ትሕዝቶ ሰሚዕኩሞ ኣለኹም እንታይ እንተገበርና እዩ እንታይ ክንከውን ንኽእል ዝብል ርእይቶኹም ክንሰምዕ ክፉት ክንገድፎ ኢና ካብቲ ማለት ሒዝካ ክሳብሎም እዩ ዘሎ ኩነታት እዩ ሶ ቴንኪዩ ደጊመ ቴንኪዩ ንኩልኩም ነን ነፍስኩም ነን ባዕልኩም ከዓ ሓንቲ ዕምባባ ባዕልኩም ሃብዋ ሃከይዶ ነን ነፍስኩም ከዓ ኩልኩም ቶም ትሰምዑኒ ዘለኹም እስከ ነን ነፍስኩም ከዓ ሓንቲ ዕምባባ ሃቡለይ ምክንያቱ ይግባእ ስለ ዝኾነ ብጣዕሚ ብፅሞና ብዓቕሊ ብዲስፕሊን ብምክብባር ከምዚ ዓይነት ባህሊ ይዓንብብ እቲ ድሑር ዝኾነ ባህሊ ከዓ የብቅዕ ስቃያትናን መከራትናን ከብቅዕ ከዓ ስራሕ እዩ ክንሰርሕ ክንክእል ኣለና ኣብ ኩሉ ሸነኻት ክስራሕ ዝግብኦ ነገር ኢድ ንኢድ ተወሃሂብና መብዛሕትኦም ኩሎም ካብቲ ማለት ሒዞም ትሰምዕዎም ዘለኹም ንነፍሶም ዘይኮነ ቀዳምነት ነቲ ካልእ ዝውፃዕ ዘሎ ዜጋ ኣብ ኤርትራ ወፅዓ ክብቅዕ እንተኮይኑ ወፅዓ ናይቶም ግዳያት ኮይንና ዘለና ዘይኮነሲ ብሓፈሽኡ ሕብረተሰብ ኤርትራ ካብዚ ፀልማት እዚ ክወፅእ ጥራይ ዘለዎ እቲ ናቶም ርእይቶ ይበል እዩ ዘደንቕ እዩ ናይ ብሓቂ የብል እዩ በጎስ ኤረ እውን ይገርም እዩ ኢሉ የቐሚጥዎ ይገርም እዩ ሰብ ንዓይ ንዓይ ትብል ካልኦት ሽግራት ግን ንኩልና ይብሉ እዚ ባህሊ እዚ ይዓንብብ ነዚ ንምባል ከዓ እዩ ዝገዛ ከምኡ ዓይነት መደባት ከፊቱ ቀዳምነት ንህዝብና ሃገርን ሂቡ ኩሉ ግዜ ይህን ምሂን ዘብለኩም እሞ ኪኖ ውልቅኹም ኪነ ውልቃዊ ጥቕመታትኩም ህዝብን ሃገርን ማእከል ጌርኩም ቀዳምነት ንህዝብን ሃገርን ቀዳምነት ንህዝብን ሃገርን እዩ እዚ ገዛ ከዓ ተቐንዲ ዕላማኡ እሱ ስለ ዝኾነ ሶ ከምዛ ዓይነት ባህሊ ክዕምብ ኣለዎ ቴንኪዩ ደጊመ እሞ ኢትኩም ሓፍ ኣብሉ ኣብቲ ዝነበረ ናትኩም ሓሳባት ክንሰምዕን ክንርእን ከዓ ማለት እዩ ኢትኩም ሓፍ ኣብሉ ንዓኹም ክገድፈልኩም እቲ መድረኽ ምእንታ ናብኡ ዘለኩም ሓሳብ ርእይቶ ክትህብሉ